اینترنت بزه با چی؟ مرسی دوی؟ Ozan beze olmadı. اوه چسبیده کنده کنده. اگر چی باشد ده کمانده 10 کسه فرق بریم دروتا میشود خیلی Ozan beze خیلی olmadı. هم قدم میشود دروتا 10 کسه فرق بریم برای پگره سیدوی میره یا کی نه کی میگه علی جو محمد میشه. تو پگره برای گکه با پل بسیار در کار میشود. نه سمیر خورشید غرم بس ماچ بدرویم همش در تیست دروتا فرم کنی بریم میشود بیا 8 خطینه که میشود فرم نه اکای کی هسته که اکای کشور نه با اکای دلوار میدرویا یا تو خونه نو درافت بدرویم 20 کس همه به سان بوز داریم همه جمع شده. آخه فرم کنیم ولی پگاه با دیگه چمپا بوز کردن میشه دیگه وقتی کی هم نمیوی وقتی فرم کنیم با مجبوری تانک ها تا بفروشی نفروشیم شما. این ایوز اکای فرهاد هم میگم با اکای فرهاد میدرویا خدا غوغات پبید شود تانک نمیفروشی. کم گازانه سرم بار کن. یا بو یا دو بو بوز میکنیم. Hey, wake up. اکی کی هم خیلی ستاب میشه اکی فرید اوه چی خوندن در یا آدم بیا با بر بسنجیم کلیسی و موشه بایه چور میشود یا پته ممکن است در بود کمانده. نه خیلی از ملخ همونه چی میخی ملزدور Ozan çıkacak priyam. راست ایوان خوب خیلی نوی بازی میکنی نویسته استانی اکا Oo. Bagar bu abran diyor. بچه بخشش من زمین کنیم بیا علی نردو علی اکر بدرو اکر واجه کی اراج برو کی کشکو کی ویروس نه نخدش با ما بیا در نصیب نه علی دیدی دابرو ورنیت سا جو دادی نه با جو دادن تا همه اکسپریمنتال اول دارم قریب 2 بار رازبیرات میکنم دالبایی و یا خیلی اون میکنم Öyle ama kıma dıt şaraz birat karam. آرنگی که سالویدی Dalbari kişinin de geçer. Ben bu اینه onu دست söyledim. دیگه tamam دست از اول میسون نوچه Bura akademi blogero megan ki pa memur amra mayda tarkini avuç işe naladita kalon. اگر خطا نکنم همین شاشم بجیق بریم اخی دوست نام دوست محمد که رفتی امی دوست 1994 1989 Rafkin ho. Çiva. نمیگم ده امی اول نام نوستگی دنی Oxma o adam nestim. او دام همین تیست ده Testa. اگر شورنا شما بوزی داتم Oz besta çota padazı. مار پایان دیم Veriyoruz ya teştegi emce. گوش هستم نه آوازش پس نشیندی Ne? گوشت کدستم گفت Alo. Ake mama? هوزی میکروفون کنتر بلند کنم دو ای ساعت پیدا بوزد کن مکتب تو 27 چلا میخونده کم ده اما سرخونم به همه آن ساعت ها 11 در خونه میشم
از خونده مکتب. نه میخونم مکتبمو بازی را میخونم یازی پگرز به خانه میشه گشته آخرش ده هو هسته هو مکتب میخونم او اوه سلام امیر رسیا دایمو من 4 تا سایت دارم، یک تا در کامپیوترم، 4 تا یک در تلفنم، از 20 تا لایک بشود. یکم کس جلانی خونده ندارم ماجستر رای بکالا رای دیگما دگی جو ولی بوی سر نشده لایک مونه درآمد لایک مونده تمام لایک گفت لایک مونه یا کامنتاری نیست بعد از صنف 11 هم قبول میکنه اوه این همه بچه کلار بعد 11 یا چی چند داخل شوی؟ این هم لایک میدونم کدام شرطه؟ در کامپیوترم اکاونت دارم، از 40 فلودید نکنه بچه فلودید نکنه بیا پابویو بیا پابویو رفتیم یا تا یه بره امجا سویت کن یا تا یه بره نیجا بیو ایجا دا یک تا چیف ایجا دا دو تا چیف استیل کنین 277 همه کسایی نمجا بیوین یا تریل میکنیم و بعد عبرات نمید یا تشین نمیجا بستای یا تشین نمیجا دا بستای من مستمی هم تریل میکنیم موستا یا کسای دو کسایی نمیجا بستان کانتریت کنن تا سوپرکون نمی بولو برای حوزی اگر باشه سوپرکون مکسیما اینا پپادات کنه بچه اگر بگذارم یه بیره زدم 618 زدم شد خدا رو شکر ای تمام از دیگه خلب نیست شب بزنش بیایه چکنین اکا عقی بگذارین قبرین تاک باخا قطی باخا تاجیک بوین بستین دیگه و تا قبرین بازا 279 این همینجا دا بست همینجا دا کیاگون جو بست بیایم ای بگو لگون کسا روی که؟ چه این همین؟ nasıl çiyor دوست که دوست بیا این همینجا دا بست این همینجا ابراز نکنم یا که نه پشتی سنگ دا بست کن ویندورو ای بولو نبرم نه ای بولو بزنه موستا ای بولو بزن موستا ای بولو بزنه رستم رحمان دوست مراد این همینجا را بریم بکپین پلوش کارا پارتو موستا کارا موستا پارتو یه سر بگیره بدونی اینم طرف ویرال استیزه خودان پیش بیویان اون پیش بیویان رینیمت کنیم بگردین بزنیم بگردین همه کسا اوجا را رش کنیم بگردین بولوگیو شوکیو را بسیم شاد میره بزن بگیریم ای رش کدام مرا بچو خب 500 ما هم بله باید چند پیشم یاده اینه پویانگی ها رو گیره چیف نرمال نه بلیت پنجو کبی اوچش ها بارم بولو را بزنیم بولو را بگیرم ما بول فلاتکار بگیرم همه چیز بودم دارم هر چی پنجو بودم بگیرش سپرکون بگیرش چه بولوگی را نزدین آقا چای اردام کنین و خوی اکبر کشید بکن کشله به خود تلاش کرد ای چه جونی من برفت
بزنین هم سوپرکون بزنه یه بیرو برین زخوت هم برین میشوه ای تک نوار بزای بولشون برای زخوت همه کسا میریم بسید پارت بشتو ای بولو بغل بزنش بزنیم شما چون Sen de adam sesler canım rahat. Hiç klikari zaman yapalım kayıp dedim. Annoş biyo ki boy metin buraya pazara. Ora fokus şu an zuraya. Va iç çapoldu. İşte İzdivat olur ha. Bir rakip. Ankara mı? Beni Gir sahaya gir. Neye gireyim ben? Bir pazara mı gira? مرا هزار سوزون داگه نمیده دفت دیگه ها یه صدا هشتا زده بام بام من 2300 جانم من تو مفرونکی دستان زدگی خیلی 2300 جانم رفت اکای Tüccar ne komi digere sahip olup parto femekili Akiyali xta çifeli zadam. Motorش پیشه با چیز Tiger? Моя боеукладка на кафунда. Kurşet? Ya Tiger suya. bak ya sarsın bunu ya. Kurşet Tiger suya. Dikkat. Hoş değil Tiger. Kurşet göç. Vay. Ye berktim ye partoyu memuri. Akhir bir bor remon ku seri bro minus meşer. Bizde de dakot. Evet buraya kapaş. Adamı milyon dolar. 4 milyon asla. من 300,000 دارم بعد 100 haftanın gavazı bekliyorum. Bak çanta fark کرده. داشت که جایی سبرو مدان تو اصلا نگاه کده شپیده استی تو نمیخری بزنی من اینه سوپرکونه که باری مده بده بالا تو نخوردی یوردان بتی شد نیو برو مدان بابای کلکش Ma bu parazade hesabım aka ama poyuna xolik hesabım. Ma همون خودت کافی دی که ما تو خیلی همه 100,000 تو بریدیم بیای بازی کنی پیزده شده اونش Yo çıkıyor aşağıdan ay çok taraf. خم کافی Ay set taraf aşağıdan. Bana bile pacı kadar. Ya این پاد نه سوزیکو چور چرا وایرال میکنه موتور ای بچه نخو 14 تا لایک شوه بدوره لایک پای کامنتر یا بنویسه اوخی 14 کامنتر توپ میشه میره توپ میره توپ میریم کرا چیری شد کمونه توپ بنویسه توپ میره Ya kantrik کجا داری شد که اونا دا کلاویاتوریو Vay rişot köz. شیفت تا کسی بجید ریشوت کمشه واکا ما شیفت قطسه مجخم نومر میشه حرفات روسی انگلیسی ده یخی وقتا 11 کس زریتل میشه وازی 4 yine 17 تا لایک دیدی ساما Boy من میادم اون لایک مونتا. یا که خیت که اگر 1 میلیون بازیگر شده همی با اکلام نه 1 میلیون نمیشه. ای همه بسیار چند که ادامه دمی کلان ادامه 100 دونه تمام Vay. Auditörüm öyle zabana Rusya. با همی کارت Bu hami kartay ku Du tarte. با موقتی 2 arta ne دیگه بیا یه بیر هم خیلی سویت که 270 در او پاجی میکنین ملیخو برین به استانوفکا همیجا یه بیر یک ساعتی نایجا بیو راش که سویت بسیده همیجا یک ساعتی نایجا نگلی سویت Du haftada sırada mos. چیفت اینو دیگه هم اترل میکنیم نایجا را بعد میریم همیجا 270 موس خطی ملیخو راش کنیم 279 کی 270 هم برای میشه Yakta etti amca ravat çi pari. بازی میریم کوین قاچاق سنتر است که بیستی نه باز دادن است دیگه برین اصل که میریم میورا ندی خیلی ارتا قطی میزنن
یکی وایو آفسرت نه؟ استرل کنین چیفو بعد بیاین از چیفو استرل کنین بیاین پلوس 3 از او بزنین بو اینا یا بیاین نگلا جواب بروین عقباشون زدم گیرین نه پیشونا سویچی دا امیر رو دبوس کنی اکی نه نظر گیر 277 داد کنین ملی خوب بیاین بعد میرین اینا یو مرا پریکروات کنین اوزی اگر که یو راش نکنن با استرل میکنیم پریکات کار ابراد نه یه برم گار بیر ابراد هم خیلی شوی نگذارم باز با ابراد نگذاشتنشون دا میزنینشون شما این همجا را بشقیم پلوشکار پارتو همسو بیا پلوشکار این پارتو میتونیم پارتو بچخین همجا را بزنین همه کسا برو میشه بیا که اینوش همسر بیشترم چیفتینو سوپر کنو که جو رفتن سوپر کنو اخی چیفتینو این همجا نگلا بسن و زبوی پرا میزنن بله خدست چپدگی را بله خدست چپدگی را مسئله چی دارم یه بیر برا ارتر بزن بله خراب زکنوش گره تیله نکو منم ایگران اوزی چی بوراش که ای با همه دمو هم ازاد هم نایخارا چی بوراش که ملده ایترام نه اکرم چی بوراش که فیش گریتون میزنه شما چی را آخی مله خرمه زده زور مله خرمه بیا نهی چیفتینو قش سوپر کنو بیاین یک کس بسته هم یه بیر بسته بسته بیا ایجا را میدوکیمو شما جداد نام برینوز بستن 3 سکون بستن 3 سکون بستن از یه بیر ارتشون همینوس میکنن بیا این چیفتینو قش سوپر کنو ای های که چوکادی؟ باش نمیزنه چیپو بیاین که براش که برو رو لوتا پولو بزن بیزه با رویتان چی براش که نام برین بستن یا 2 سکون بستن از یوردان میکنیم شاکنی لیزی نکن هم یه بیر بتونیست براوا چکنه شوتی نبزنه شوتی را ارتور همه کشتیه بیر ارتشو دیگه بیر میرفتن اینا یه بیر هم برای خباشون بدرو اینا یه بیر بیو ایجا بدرو یخ چون اومده سنوزید سوپر کن هم میزنیم رستم بیت سوپر کنو بیویم خورشید برو بای کلابکه مرا کلیت کردم بخر قریبتر بیو 279 یو همش کده مرا زده سه بروی ها بچه بیو شوخای بزنه شورت نیای الپه ایسینه که بیو فشما بیو براش که خیلی های بله نیزی ای چپ همه تونم بزنم اونا ای پوش کود رو بله بگیرم چی پایزن تو؟ فرید بروکیت میزنمش اکر یزا بیرو پاک بره بشه روز بره دیگه روز بره اکای خوشت راو چیپا لگندا خورشید آفزاد اینجا خورشید ما را زد یاتی میگیرن بیا نگاه نکنی اوسنا روز پیش چگر باید فشما میومدی ما جای باید در اومدم هر باید کمان بزن چند جون برو ده دو هم پتکلی بر بگی مگه دیشه نه پتکلی بر بگی چون میگی بسا 400 300 جو دورا نه یک دورا 10 تا دورا 5 تا دورا 300 زده ما به چیکار همین جایه به یه بیرم اونا اومدن نکشتن ارتورا خیال تا با یک کس ما ترسی برا شفاقو هردش بخشیش اما شاید ماش چی مرا کشتم من پس دست چپ دم لی خبت برای هم کم برومادی خیلی بزن لی خبت آیا لی خبت بکری بایو ای 10 کس اگه همون گمله خاکم مرا 500 خبه موندم
ما همین بای نمیدونم سه تانکه خونه پشکوش شکستم. یا عادت بیزه داشتی داد میای قفای تانکه دمیستی ایبری تانکه به وای گاندگی قفا دایستادگی مفت زیبا اگر یک ملیخ دیده پیش برام بودگر من آیوسون داکسی من نمیزدونم میگرفتم. آخی ایبری من اینی اکای سیدای بده که با پرای دستی راستم دست هنگ بدگ نشد یگان کار کده. قفای آدم در نبی اخی خطیابی یا کمتر دورترک بکی آدم پشت رفته تو نه؟ بچه یک 20 میلیسا در جای ما آدم بگیریم بینه ایراج همینجا ایراج اکی راج هستایده میدیم بچه من اگر ساعت دیرتر میدرم از روز سه‌شنبه بر وقت میبیایم. رفتیم قفا خونه میباید بر وقت بیایی ساعت 8 رونده باید دمیجا باشه. من مسکوه اگر 7 میبیایم ده 8 رونده باید در ساعت های 5 مسکوه دمیجا باشه ما باز کنیم باید 5 مسکوه ده او ساعتی 7 میشم 5 مسکوه همجا باشه. روزی سه‌شنبه 5 مسکوه همجا میشم. مایل فقط دیرترم درمده ایش هم نداره. رد سکنین تچینی 15 روز داد مازد سکنین ایلی کوراتون. برای همین فقط کورم حال کرده گیرم. لیچ نبگیرین. اوتپوس بگیرین. برای تانکه بازی. ای خید که فیش شفت بری بگو مرا اوتپوس نمیگه برای چی میگه بگی برای قدم با اوتپوس نویسته میتی هم ای پرابلم نیسته من دیگه شهر میبرم. یگان که از وظیفه بلند داشته باشه به هممون جواب گیره زور میشه و ای سر باز میکنیم که شود داودم تو باید پرزیدنت شد پرزیدنت تاجیکستان آمین همه تانکیز میشه با یکی ناتوری پرزیدنت شد با هم استریم هم کوه بیو هم چهار پلای چون همینجا را بکنم بیا اومد کی دکی کیو همینجا ملائکه آمین کرد با خدا من میرم به سوادای سی موکیده میگیرن کو میشینم قچان جورا میشم میگم یکی تو باشدی میگم مرا یاد مونه برور با خدا فقط خطیم به سوادو گام میزنم خی میگم نه آخه بسیاری گپا دا میگن کو به سوادو میجنر میشه برایم خب والله جورا فکر نکنم به سواد چه سواد تو نمیتونسته سوادوگر میشه دو لبکه تو آباجای بگو که یکی رفتی او دنیا دیدی در پیش نیست مرا یاد که فریاد که دوست که چند نمیدونم پول بگشتی مسلمانی اگه با دایی دنیا میگنده دوست که چند 11 من سیفی 8 سریوز نه اوه بعدی سیفی نوی رسیه میریم نه کم جدم من میشونم که هم تاجیکستان دا بخوام بود که پیش پدر مادر دا خدمت کنه نقل میرسید اوه امی میگن خانوادگی میگن انده خدمت برای همجا بیست همجا سری گدایی می؟ بابوی ای بچه کو همه کسا همینجا همه کسا این همینجا دا یه بیر یا تتیجه یا تتیجه تحصیل رستانی اگریسیر تو که مرسله ما اینجا میرم رشتهیم پنسا راست گرفته گه نفسه اسلو که همه قلشینا شده با دخانو خطی نه یکی گفتا نده چه نه خیلی مثال اگه ما اومد منای دست نمیتیم که مثال دوزخ رفتیم خیلی گپای مسلمونی هم نخیشون میکنم وقتا خیلی نسته هم دلی کنکرد هم نشنو خدشون گام بزن میخی نه باردوران تا بود اینجا بالکن داشت که نمیتونم التی دو جا هستن؟ التی توید نشوی تلو اکای فرید من همینجا برم ها؟ 270 او همه کسا همینجا برین نمله خبه تو زیرش ده همونجا اینایی یه بیره نمیبینین نگاه کنین جوشا بینین این همون کمی ده این همون را بزنین
Toxira بریم چیشنو. باز این همین توی نمیجا را بیاین بسه یک طرف حجم کنین دیگه بستین. 170 این نمیجا را حجم کنه دیگه بستن. ما میرم. این همین چیف این نمیجا بیو. یا این همین؟ التمي برو بنت اکر باخا. این همین چیف نمیخل بیو این نمیجا را این همین بلواق برو. برینت التزم همینجا فوگا شفاک نی یا که بیره یا گو کسا چه بود کامera چه این اینجا دای کشتی بلايند تمام يجيبها همش يمشي نه یا ما سویت کردیم یسلی چون باز این اکر پیش می بروی همش باخا. اکلی با موبایل بعد بزنه کی سرد میشه اینجا میگیرن. سه نازی باز میام بکاسم اجانه. اینجا برو کو چیف یک کلا بکش بخا اکر باخا زدنشون بگیای برشون. های باین همی تیگر برین این ایرا بگیرین نه اوی بیرای برشون. ما جو اکر جفر برام چی خیلی سید سما بردارم. رفتن بگیرین یا دو سه تاد برین. نه بلواق هم بگیرین بلواق. سویچ دم. باید آفستیل دیسو دامش دیف به یه برو سویت در کره ایجادا گیرین همین دالبایو دیگه بیر سویت رفته نه باشه ناره شما به سویت رفته چسب بود اینترنت ما يبرى بیم با چاوه دیگشت ناقلي كتاب او چای دعوت استغفر استریم ده یه بچه استریم ده خدمه تماشا داره خیلی نداره چیف سوکا نه پاپا ترنت راش کدام بگیر ای اینایی باز به سنتر راش کدام این همی چیفته اینو بیاین سنتر بزنین طرف قسمی خدمونده نم چیفته اینو فقط یه بر برای نه یه بر بگی من 179 برم یردان شوتیم کنم میشوام این ایو همه کسا این ایو پرینیمات کنه نیجا را پرینیمات او بعد سنتر بزنم ادرو سیسا نوسا سات مزنم بویم تایم مستاخو منو چیف اینه بورد کرد رانی نوسا پشت من بکرم این ایو برگیاشون افزانه ببینم برای نمیشه داشت کنی اون از پرکون اکای خپه خپه ده 1000 پولیسه نباشه کلاس کش بلی امارا چیفی 1700 ده چیف 1700 چیفی 54 فوزر افزانه همون پیوتشون چی دوش چیفی 1800 او ما trabalho cadê essa na barota cadê esse давай ندوده ما وای زدنی بدون بله گوشلش سرنامه طرف بازار بگیر اشا بگی اکنه چخیل شد موضوعی؟ اورانز داوز بهش بگی نه پاپا برانیوشی دبو رابیزات کنم تونه بچه الترا پیدا دارکته
10 بار پیش رفت برایان پرابیتا بلیاد چه کردی رستم؟ زادم چه برایان پرابیتا چیز شکست نکی التینا پرایوت کدام نمیتونی؟ گاو دا پرایوت نیست اینه یکای ساله همینجا ده این روز دیوناش تطمه وزبود زد کیسه گرفتگی های 3 بار الترا پرابیواد نکرد با تیوپترا پرابیواد نکرد ای کنش منم پرابیواد نکرد با برام دای بودی خیلی کدام بیشتر زده باشد 10,000 گالده تورات نداشت از نشی تو لبای به تورات دیز نشی با دستالی بازی باید با تورات بشینیم روزی گکا ای اوهانا ای بچه ایگمات رفتن نرکور یک 20 минута مرا بگیرین سوشانش کنیم نه یوزر نیسته همجا ایمونا باسماچ بولو دا نمیره اکای دیمت میره بیو ما میگومش روزی اکای دیمت همجا ده بولو دا باسماچ بیاز ما میگومش اکای دیمت ده User left your channel. User was moved to your channel. User joined your channel. اکای دیمت چی میره داو قطی ویلاسکا جا شما پولین کو نه موش امی یک از زمین گفته سه شما را اجداد داریم یک از دکست نوستیست ما علی جمع دارای بایتون برای اجداد تون میکنیم آواز کمتر بلندتر گفزن یکای ما علی از این آبه برام ای بای جاگون کسی که کفتان گیرنی ابوی دیگه ده من برام یکون چی بخورم که من هم هیچی نخوردم نکی بازی دارم ما دین را هیچ نخوردم بازی من رفتم شکره و کدیان شور کدیان نخوردم اولی روز بکنی اولی بستک کم تره دیگه زندگی در سرت بزنه ما ساعت 6 ساعت بازی دارم کیای کونام تبگو بخدو یا واسه تو مردمی چی ژورنال ده خط کرده سی نام تابو گفتیسی نه اخی 20 کسای در تست امیسون اگه دنم کی تو نداری او چی را پروگرام را خود نامجا نامش نمیبرم کی گفته چی پروگرام هایمو؟ چی اوورلو پایشه ببین همین در تیمسپیک صورت گرگ ببیجه تمام اما این برای همین نشت نه که هر یک بار در اومده گیدم ما صنفکه میکنم پاتا او لبای سلام علیکم لبای 55,005 شده استاتیستیکا بخدا رنگی پروگرامش دی مینیا کردیم جرا همش داد داریم ای ریتینگ هیچی ولیاد نمیکنه ولیاد نمیکنه 5 شده میکنه عمر ماشین زرکال نمر فروش هم بوده اینا نظر کیه؟ نه رفتم اگر که بچه جو باش شرایط نه اینا اومد کی گیسار برا دام بگی برا او اینا کی هم اومد ایراج کاب نیست آجا اکر کدیر کی را میگیریم نظر نظر جورات نیسته ایگما تمام بگی بدرو های لوجیکا دروزیانده هم های منند بجای اکر کدیر کی را بجای دیگه کی را گیرم باسما چاکای دیما دا یو که اکر باسما چه گفتیم من کنی با بجای تک کرو چه اکر ایراج گیرم این نظر ده ویش های چی؟ تیمسپیک User joined your channel. السلام علیکم علیکم اکر سالدین چی را یبرم علیکم سلام یبرم اونو بگو یا تایو یا تاکت امکان نازی میون بچه یاد دمینی
باید بچکنی رفتم چی با خانه بگیرین شما بیام بلخ بگیرم بچه بلخ شما دیدات شدید که سه وقت سست میکنن آزی یه بر کی میگیره آز جاکای سالادین میگیره یا باید بگیرم میبینم چه پینگ باش اکای دیمات از این آخری یو ایتا نیما اکای دیمات دکنه ما اگون چخیرم با میون کانکرت نتصاتوی دیمیدای شب بود میکنم دیگه بوغم تکنت نده کیف شاش میکنه؟ کدام بیرون اکای دوست محمد فرق نکنه بکنش کنم بکنش یو ما آزی پایم پاس میوم اکا اکای دوست محمد شکره اینو کی رفت Ty buraczkę buraczkę. اینا کی هست O ki broma? Ne oldu? Ki buraşka şkandar şiday. پیشنهادی در مورد صغیره سهر بزرگ نه اکی basmaç میدرون گفتگوزی Ana آقای بچه کی بیه؟ Ki de gapora butese? Samuray kiye sami o samuray da Mongolu da Ne girem tabi Google kada biyo. Zapasno. اینا dilovaram Dilovaram. Ki bud broma? Ozi pura ikusasta. Kira ya اینا کی رفت داوود رفت basmaç olmadı. Raftin tamam. بیا دیلوار ایتا مدر باشی که ما کافه کنم بگیرم فراد میکنم Akay dilovar drone atmış. Riski mi vuru? Teamspeak da nesta. Riska bugres Ali. Kimin nakıdış megrez abi? Oho. Bro, ikisabıcık ne bro ya? Pere taşı çıkıyor Akay ki. Akay capa. bro vardı o. آه تمام 4 کس زمین اکادمی ما بازی کنه نه ما همین نه که بچه رفتگی شما گالدا پالدا نمیگیری مالا ما فقط کافه بشینیم تماشا کنیم اون گالدا نیست چوا وی دینم قبول کنیم دادم روزی شنبه فقط کی راست میگه بچه ناامدگی اول لایک اپ چه بعد پای خیر من لایک زدم من کامنت زدم لایک زدم کامنت هم زده نه کنه یا اپ نوید کنه اکی دیلوارم جده یه 17 تا بود با خدا 16 تا شده آدم لایک شده زده با ابراد Bu Casemiro میگیرن لایشا نه ما دونه میرم ما شب همشه میمونم نگاه کنیم دیگه سیدوی اکی دیلوار اینترنت بزه بچی O çirito ki bozuk adani?
Dilova çok hadi Dilova. Kettik. O چه داستان جلایشی؟ من خدمت برام بازی کنه و چه میترش داد کردن با اومد میگی Hasta جلایشی Oğlum normal ya. Kışoşi dakika. Taraf tamam. Pas medromeга. Yagon kas maksat. Yagon kas guftam. Kayıt man like monda. Hey İgma. Kas like namuna ne midroya? Abdam şamondum o lajdam şay kompüter. Boya ki tamaşo kar. Harib boydu tu. Maram ayron şidim. Abi da o tekdan bisyor kar. Aro qatundan oş rost megi. Kontrol bisyor kar da tekdan 57-56% islom kar o tekdan вообще 0% kar. Va xudش گفت کو 5 تا رفتیم جان میریم امی جان یه بیر یا تا ایجارا سویت کو یا تا سنتران بعد کسا جویا بشین بزنین اگون کسا همه کسا میریم جان اینا اید دساد افتو دست چپ خطی رش کنین باشنیو ایجا رش کنین رش میکنیم نمیستیم Çifte ne o? چیفته نو اوخی بچه ها وقتی خونه خاطر کشنه شیفته نو ایده سیروز دساد افتو ایده سی چپ او زده تیتونا بره درش پایان کتی میسابی دوست هفته دفعه؟ نه پایان نه بولو های گاهی رخچه فهمو ای بچه ای جا خطی بیوی اتاته سه چوکاده؟ خدا را بگردم خدا را یک کروی میکنین که اوخی اونا شما برای 3 تیر خوردم اینمی تی پی با میتشمو طرفی راست نبودک من خودش نیم زود هفته دفعه سرسمه نشه نوله بدرویم بزنین بزنین که ایجاد این ایجاد استیوشون استودایی راست خواب که پرتایتون راست خواب که پرتگی چی فزن تو؟ با رفته رشکه بداو Дай дорогу. کلا میشه؟ خای سوپر شادنی چی؟ یه بیای اگان صدقی بگرد زخبت آمده سام بگرد سوپر کن یوزر نمیت یوزر بیا عقید رفتم آراش Ana prikvat kre ya bachak. یه برو ای خفا بدرو یه بره خفا بدرو ای خفا بدرو بزاز بیواد که بدا دساد افتو راش کنیم زنین زخواه دروی می نمی بزنم بدرو یه بر براز بیواد که ای تی پی دیگری چطران که چطران که بیواد که بازی زن یه برا چطران چی بازی بود؟ چوکات ای یه برو چی دوخی این هم سنتر سویت که میگوی همه سویت کدن اوخی سنتر سویت که دیگری تایی پرا اوزی زمین زاد مالکی چیفه کو بیزه بی بد زدن کافیدان او کاتوکش دزدم boyu kulatkаш kafi انا مرة ما مخي كافوندان یه صدا علیش کنین اوخی پارتوفته سایش لگت داشت اگه گفزنش معلوم بود که اینترنتش بزی بر با همه کسی گفزنه اگه به شخ میشه دیلوار نه اومده؟ باش ما آدمی که مقصد و اینترنتش بزی بوده تشون دیده همه کلاسیکی مقصد برای میاسته کدن نمیشه ای همه قینه همی یه بیر با بوز کدن الته دا بوز کدن ای همه قینه دام بگیره که بتونه بکنه ایوه زو بوز میکده هم اینترنتش پداد میکنم
نه دلوار بیا زورا یه برده دلوار یکی یک تا لگانر گیریم پاکا یه براو اگر کی خود یه برده وجود داشت کدینا کی؟ نه ما آخه نمیتونم معلم ما مشنم نه هم خوبم خودتی یه برنده برای سلطان سنگ برویا هم تو دست چپ زیتون چپ آورد میکنه نه بشخی؟ وقتی تاورد گاز ساعت تو میخوره این نظرم پارتوف کو؟ نظر پارتوف نفسیتی کردم؟ یه؟ User in your channel timed out. Boki. با وقتی که کدام پلش شوخی نمیکنی در تاجیکستان وضعیت همین در اینترنت می پارتوف دیگه چیز میشه سویت میکشه لگانر گیره یکم تا User in your channel timed out. چیره این خیمه پارتو یا؟ جفا ویروس هم اکر دیگه شانه میدم همین سیدوی با فکرم با تلفن میدروه اینترنت ویروس هم با تلفن دیگه تنبولی مرم با تلفنم نه چوه کابل نیست در جوشم User entered your channel. هستای رادیوه نمیدونم User joined your channel. настройка در آمده только 4G زدم موندن در کرده وقتی بازی کار سازم کسی تلفن نمی بیاید واتساپ فقط می بیاید و تلفن نمی بیاید سیدو چو کدی؟ چی درمادسم چوه خیلی پارتوف ترا؟ بلا ترشید نکدی ده گفتم کو بزی با اینترنت برای یه بیر یه بیر دیگه نمیشنم ترا پراوا تریشات کدیم پارادایس در اومدن یار بیو اون کدام رویش کدام نه محمد اگه ایک ما یک نصب سازد کنیم ای نه اولی 40 minut پاس ای اولی 40 minut نصب با اولی 40 minut ای بازی میکنیم 40 minut پاس یه بچه چی براش که جوشی دید او قرطا خوری رفت چی خوری رفت اما قرطا شورک خورد اخیرا ما شکراب گفته کوه هم شکراب قرطا یگه یگه هم طبق داشت نصب ده پریکلوچیت کنم کدام کارت رو گیرم اکی حالی اکی حالی جعفر 40 minut پاس ای نصب دیدم شد اکی حالی گتا فون رفت همه ده MJ ها همجا دا چند کس سنیمت کرده طرف بازا گفته سرامنو اسپید نکدانه؟ من را میدونی چه؟ اوجا دا رختون باید میدیدین
من چی خیمم مردم اما уже دیدی که زده سنکو уже справиться میکنه اوسپید میکردم برام برات نبرنده Ираш таранг диззад man мурдом, помиди? Да не, братан, ты сам повернул. Я ехал прямо, а ты налево повернул. Бачай намид проягон. Команда. Ираш подстроим это фаха подножка. Да не, ну хорош, но не надо. Ой, а им горка разгона кигрифтом. Разгона рит, короче. Вечера. Почитай, как будет разгон грифти? ВЗ-55. Я ходил карман, карман сюда я парам задном хит. Ali rejim mezadiyan amroy xidmat meshida. Vaqt. Kartayga kamona ne? Oh. After janga mijaz rajda. Ye bero ya tatija. Nemja pajim ke ye ber nagla bra pajim ke. Ya tatsa dafta may khabosh davam. Mamera. Chifok jo. Che hamay ja. Pojom froma. Çerezin amca bren. Nemi para ra bıçıkın. Bisu dafta kafal bura. Bisu hafta bu from pojom bura. Bu bro badija bu bro. Свет сюда. Свет наши. Ay bak darak para savaşında hamaş. Свет сюда. Nasıl da? این همه سوپر کن یا خرونگی بستم اینجا یه برات چی دفعه با کپش میزم یادونه برای چرا نگرفته؟ بسا دفتم بزا اگه گیر آواز کانی باتم خطی گرمه گیرش چیفو بگذاره نمجا بولو Zawsze do fok zarady? پیش دانوش Amon güzel şataş. شما امون و نوود از زبیبت کنین همه کسا بسیار جمع شن ایجاده این ای سوپر کنو را مجخین Tiger mezaniş. Попал в броню. Хамка бы капчу быстро. بغال نمیتونه غالده Oh, хорош. Xib zara. Gure. Gre. Çandi mi zaman? Onlar o patriot. Хорош. نه بچه کن کردن Parto vodam okey. برو 270 همینجا را بزن 970 نه بچه چی کردن شاور می پراویده که نمیشه. فایر یک از سوپر کن افگی مای دیم شاقله خرا سوپر کنه Farid. نگاه کو فرید. من نگاه دار وسرا دانوش میشه ما بالاخره انا جريت ما بالاخره ده اینا جريت صدا بیا در زنش بالاخره باجوشا بزنش نزد بره کیکی Ахуєнний проб... блядь. Реальный пробег. ما نگیریم کشیم باید بسرزم رشا تیگر. ما جامعه کنم بزنه. اینجا گیری خیلی دارید بیاد ناوسه. یعنی نومتونه آه
Virus to bıxtıram bura. İşte xana bir işte xana bir. 277. User in Арта your слева. channel timed out. Да, там успеть на экран. Арта слева. Успеть на экран ахибиан. Сейчас daxil da formadesta, daxil da formadesta. Üstad mekin ton karan ton da. Ne yine o seçilmiş de koza fasta. User entered your channel. Pois çiğ. Vay virus kartı tabii. Formadesta. Güzel. Uspět na ekran. To bu kartı. Хорошо, отлично. User in your Farid channel зачем, timed out. зачем? Xujdil archi fayrut kadim. Ma uja tiyajor zadi sabdan. Neyce kamden modu profesör hesabın bu. Ne o maksat gols gavzan bak. Командир зур кард ки мара дам ҷом. Bisor zadi uja. Не позиция зур бу. Аммо кадом хепеш камай ку бачора шти модам буду. User entered your channel. Cafar çok da internette. Bile part of tak. ایمان برای چی همه خیلی میشه من نمیفهم 100% بود همین ماه اولی همین ماه همه خیلی шиде گیره چی Tamam, правой рам бигирем. Ama internete zang bizan ya жалоб кохи. Это, наверное, после обновы такое бывает. Вирус остался. Как Хуршед? Ola bak. Bir dakika iyi de verdikti miyahki vanasit kardin. Kira. Ha tra. İnternet partıfta giren. Çıkalı kadayım. İçine kutayım bu. User in your channel timed out. Yine bu partır. Приходи заменять не Походу надо компьютер менять. Gekadam khali pardadid bekinen bad bizi bay. Мият ад интернет да бовари дори командира да авай битие пастена. Doğu domadi. Doğu dole khurde ist. Sagarajo mezana shakaro shura bad okhiri da migzara. Çoyak. User joined your channel. رفتیم کسی را باید کردنی باشه آقا بپرسن خیلی Vay am kaspurat kaysa. Ki budu? Beş neçenmiş? Amca dayı. Akit kadın. Так.
сиски. Так, рفتیم بچه ها کن جو میریم 277 ایجا برین ایجا تای گورکا خطی برین تای گورکا خطی 277 بران شیفو پاجیم کنین ملخور هم همجا سنتر بودیم یبرو چی؟ یبرو ات شایسته بازه خطی کی برا و همه وقت بازه برا خطی 277 خطی برای میشه ای تور بچه خیلی بخماش کی جورا Русский با برای ایران Русский 94 секунды. ای تور بگه تاک بیاین بچه ها همون پلان خطی همون خیل میکنیم میریم کجا او طرف بریم؟ او 277 او سبرین دیگرو سنتر تو چلی باز دوران Eto ne ayısı mı? Taktik ya pomidora مثلا کامنده میکنم این ای بسمش ده دیگه جوراب سیسته اوخه بسمش 277 را بگی جوراب سیستن برای چی اکه خیلی برای این کتیم Aslında çıktı. Bir senter. بزنش سپرکن پریکروات کمی Varaş میکنه باش کسی کم شن سنتر پلوشکر اپارتو این بچه کنشو اوخه بسمش گوسله ده چیفته گوسله ده Leopard gorkada. بیاین 277 اولو را بگیرین ایبارتون زده سانه پیش بدروین مردم پیش چی باقی میرن اوخی بچه خیلی 277 چون درو مدن سپرکن بزا Çorsak. Meleğe. یک کماندارا سه بار میگویی سه بار بسما چه میگوی کجا رفته 277 قدیبرا یا بایس رفت با ایبان ایس رفت تانکر از نیز زخوی میتنوخی ona ki basmaça be hiç kıştan. Siyasete bize ne bacı? One shot ne oraya gireyim? بعد سنتر ده اگریسیو نبود کنین دیدین نوخین ایجا دان تان پوشون اگریسیو نش مو ببروین وجه قیده سان شمورا باجو شمو ورا بجخین و شمورا جه قیده سان داود اومدی؟ بیا جای من برو باشی که من 10-15 منوت دارم بیا که جا خلش نمیام رفتیم خیلی خونه
لطفلو کیه؟ User in your channel timed out. کی رفت تو؟ جفارا آنها ویروسا پاکو افغانستان باید نه مترو شما خیلی میگم همین استریم یا ما سارده بگیم برای چی میکنیم یه بیرو دکاسای جبرین یا سویت کنین هم خطو بخرین برین بویجا کجا؟ انا سوپر کن تاک نوادین همیجا دا بیست پرکرواد میکنی التش کورا همه دیگه این همی تراش میکنیم همه کسا نخیر bayama kam ta dasti rostar bidin ki svet onakan ye veron agla ta tijara svet ka ta tijara babu greden brin sad aftod ham qachon rashkna tam ne ta ta qatyo ariftar biro وقتی جنگ در چشمای کلان کشوین که فوکس کنیم یه بیر ایسرا برا دراو دا ایسرا برا آیاتا یه بیرش اره با توخیره اینا یه بیر سویت که ابور دیگه یه بیر می رفتیم به کسا یردان میکرد این شو یردان میکشتی کجا پریام کنیم همجه؟ پریام کنیم میریم کی پریام که دسا هفتاد نرفتم بگی بی اصفانوف که بیوین همجه بدا بینه های میکسو در کده سین چوتا شما این همیجه را میزنیم چیز میزنه یه برا صد هفتو پیشی باز رفتیم بیو یه بیرو همه کسا یردم کنه همه کسا همیجا چه براش کسا بیجا یه بیر اثر نکو همین ملی خرزان در کور همین ملی خرزان یه دکاسا افکات کنه دکاسا روم یردم کنه برای اشتاد نکنه بیو کات که ملی خوب برای شوی tam dolga بیو چه میزنی افشت za çifteyna güzel takip edemem zanış çevuraş one shot nere Harranaş küne yine çi ona bu da iyi یا میگیرمش بازاره یه بیرو بازار از بیباد صدق شما حالا چیکار بزنیم تو یا میگیرم ملی خشون اخلاقامتی رحمت چون فیدو برای دوش یه بر رفتیم بسر یه برا برادر رحمت برای چی عقیب О, 270 бачу.
Ba ukladkaşa şikastım. Ba ukladkaşa. Poyontar. Namcı git poyontar. Korpus çalışlar, korpus çalışlar. Ana bakı. Ey bacha. Kayık düşe? Oo. Uca Ebro, zindan maksimum Ebro Robzane. Şapuşak. Kliničku, taky mixer. اینایی اکای تجتن که کو اکای علی او روز خیمرزدورف قطی درم آدم ترینروف کرد 279 گفتم امجا پرد میشه دید کو حیران شده و گفت ما 279 همه دیدم گفت مری دم گفت مگریخت میخده قچ باز نمیکنم نه جا نه باشه نه. Его разве можно пробить? Конечно. Можно, но спереди вообще нет. Спереди можно. Не, и нами башни шайт, башни шайт неми хозу пробить, неми рострома, ту башню то пробить не могу. Д лючок задам, лючок шана греба башню что задам. Точка. Точка жажат. Айболон. Просто угол безе баб. Хадам автоприцел ма любовь. نه وقتی که 279 ای بالا باشه مثال گوسفندساج به تو وقت پرابیت کردنش قیندای باید بچسبونی می لوب نه لوب بچسبونی با آسان ایت مثال میبینی این پایان شه باشنش تمامش کو نمیشه شوچکور شکو باشنش کم تا تمامش ای کم تا یا پرا بزن همش پرابیر میشه دو برسه بر بزن بکش میکفا باشنش میپره ما وای شکستم واشه ما دا مدال دادک مدال سالدار دودا چی تو شکرای شور خوردیده براوا شکرای با خود آمده چه خوردی شکرای شورای بچه نه شور نبود دکتر شو سالات همه اندازن کن سالات شور بود بعد نه مزه کری یه من اجیبتم من گفتم که شکرای سالات خوری رفتیم اینا کوی راجل چان خش شکرو پروگینه فش را خیلی شکرو اوچا بوبا اینا تست میکنن тест не, ну сезонно как бы сезон. Баруган изгай. Архе. Дубл 2. Ма баруган изгай намехтам. Ой. Бо ham карта. Бо ham. Але бо найклани бия сайто. بریم هم خیلی بیا با هم خیلی مگر رئیس باشم خیلی مدرن تیپی چون میکنیم کاروچ باز یا رازه کن ما خواهیم خودم همون بوزی گورکا ما طرفی راستان کی؟ او پراپسکات کامرا او برام پشتی؟ معلم با همی تمخه باز میکنیم اکایی او هم خیلی ای طرف رنه مدیو دریش بیو سید نشین بچه ها یه بیرو سوید کنین جارا یه بیرو چطور وعلیکم السلام جعفر جراتی سوید میکنم سوید شده золото заработал Тигр, куда дальше? Свет какой мурама, свет кадам. Как бур разворот бекдед. Позиция лишкан лайфа. Bayram mısın falan? Yok, teşekkür ederim. چه تیری ما رسید من حیران شدم. ولی مگه چی تیره؟ چیز خیلی نه اینجا با باشکا باز میکنم با زنی İngiltere. Nazıdan. Eba çok dikkat edin koru bordular. Bu elde Sveda. Virus, توی نمجا رفکت که توی نمجا را. Aha, okey. Şu ders virus. Yine O Zax.
این پیش رفتی ویروس کجا؟ ما کمان دا پیش استبی رفضا استبی نرمال بد مکنه میزنیم بیو استبی رفضا اینی جو این اینجا سپرکن دوران اینی استبی مرا نزنه اینا استبی رسویت کرم استبی بچو استبی چی جون تزاد یا کاری بزنه شد چیکار برام دیگه برای رش کنین چی؟ بیو تلقاوی رش کنین یک تا توی بچه بزه بچه تاریک کن نکردیم بسته نره خمی شما نره Нем башня кити мезана. Кто не рискует, тот не пьет шампанское. بریم بچخین در نیورا یه بیر جدا یه بیر بیاین اجازه است بس که 172 بچخینا نه دیده را بچخ پیش پروی تو میری پیشوت نه هزار همش کده Sesire nasıl hafta sesire orada استبی دانشی برنو بزنیم بزنیم سب تو نه یورا پرکونورا Попал Коня. O bana migra ben. Ne hukla begire ya bacı. Arapsın diyor. Yordan son. Kon peş bir kon. کن بیو مادام گیزادم ای ویزه شما بسر ما اومد استیم کن بیو بچه ها بگردن این ایجا رفزانی رش کنین یه راده ترا رش کنین بگردن اینجا رفزانی سپر کن باتا و بیو حفظ یه بچه های ایجا باش نمیکنین زده خود یک تانکرaya sağlık şeyleri privat ya bacha. Да бурай брали чего кормить подобного. Иди амадурам сами главный победа шед. Прикинь. Ошибка то на исправить не тамом ами бритен сами главный. Ошибка че privat kadar metoda tankera dahkas. Все регалера. اونو یا بازی تماشا داشتم ارسام در نویسگن که در تاجیک اومد ایگرادا کرد تاجیکا چی شروع کردن کای خوشت این چیزی خودت بدم و فکر سایت خودت داد با ما دا مو یا سایت ارس دیدم با امورا نه Рустамов менен чешет нами суперкони сюда ку нижний браниль сержа мезана ку полное сведение хоть термиров верхний браниль сержа мезана ама хейра би рандомния точность чхеле блядь дубор сводиться до конца мезана ку нижний браниль сержа не ушаминам без симметрия меро тир верхний браниль сержа мезана ё чанд фоиза будан акай хушдил айхдон да безе будан полевойшон хорошо шкаремнеке вовремя серверный прицел включать к вам хеле на месте родственники серверный прицел контроль соус боша демаксат аксерверный прицел чхяка бачо ман намедонам да е берма фарм кардам шас чанд азор ҷошка медонад ман намедонам ман ранги 8 фарм кардастам ما 40,000 چی کردم 40,000 فارم کردم من 44,000 من 44,000 من بازی میکنم در پیو وای بله کویا 129,000 دادگه نباشم خطا نگاه کده کنم ما در 150,000 جو خبی باید بچه کم بگاو زنیم پروسنت داده سای İgma? Dina ayvayan ki yok giriftem yoldan o bende. Xəlini çesne yok kanka moram reklama ki. Бахта тамошо мекунем як хилал кунни пробит ҳамеша ба мишкари хеле меларзуни ҳо. Шаш 37 даратисам гу пат саракету могу.
ای نستوپلنی نسته نستوپلنی بزنیم چه تاورا کیف دیگه خداد دینا یا بزنه میشه نه بزنیم محسوب میکنم اوتیلو کار میکنیم یه روز نه چوا؟ قبل شنبه اکوتیلو و این ایگری روزا شنبه های keçir hastası aço. Bilmayman. Uzbeklar mi? چی دارم این ازبک‌ها میگن ازبک نگو ازبک نگو چیم نگو. بگو چیزی میفراد بگو. اون روز در خونه اون دو تا ازبک اومدگی بعد سینو چم گفتم این ازبکه که ازبکم بدتر دیدم خیلی گفتم از گفتم قهر نکنم با خود نکنم. نگو. بابا دیدم گفتم ازبک بود. نه. چیستا دفاع. میجی خانچی. خواهر سویت کنن بیرو میفهمیم موزی. زنده موندن اکر ماکسیمال نه. باشنی تانکوی جا بیوین. تا چی داریم بویجا دا یکون تا تانکای تسترک؟ تیگو دست شاملی روز. از 77 که برا. ما میرم. دیگه 277 نیجا بیوین. ما باروز بانیست. اینایی چیفته نو هم مشقتی نو سوپر کنو و دیگرش نیجا دا. یا چند فویزن اکر یه بیروی تا چه بیر ندارن ای بچه گریش که تر بگیرین یه آره یه عدینه چه براش که تای شدیم؟ عدین ده برای کش را بیش ریس که تیگر یه عدین داری کش این همجا دا بست این همه چیف کیا این همه چیف ما داش کجا برو این همجا بست چرا سوندان بله این همجا دا بیا کارشیدو کامش سه دکنی تای خوی اینجا بزیلیم این همه چه بیشی غزه خراب کنه که برای هم سنتراس رد نکنه هم لبای جورا ما کوش ما میتونیم پیشتر بین نیارو کشله بمون اما کی منو شنه همونی بطن زمان لیخ برامدور یو دست چمتر خطی اومدم گیرین التس فیت کنتش این هم لخرا بزنه بچه های این لخرا ای بچه ها باشکا بزنه شه اخی نبینیم شه اکر جو بزنه من بینیم که در دست مکر خدا که کسی میبینه آوای بزن شتیر و عبدو واه اگزو زدن کی اکر کدی بیا اکر این فرار راش کنه مونم بیشوریم ده این همه قدی برا بست نوزی برد رد میکنه اخی بشت سای شما نشه کم تا دیگه بست من شاپ نیسته ما پایان قطی بفرام این ایتا قطی برام نه معلومه همون افزانین رفتیم نرد ساختونه برام رفتیم بچه اکو میریم چیفو این همجه را زدسل کنی بیو سوید میکنم تایاره بینه رفتیم بچه اکو 272 به استانوفکا بریم به استانوفکا بله نخدو زدن نخدو یه تاری افتا پریتل نگیرین و نوادید کنه بزنیم ترلکار اصنی همو تانک کنیم پرگواد میشه با فوگاسی زدو شما باید برای بوش رفتی گرفت بیو رفتی سر برا بزن بزنه اینم جورا بزنه بچه ها که بولو را گرفتن اکی نایی ملخره بزنه ملخره ای پرای استریوه تبید نکده من مرا بلاین زدک هزار زده یه سری بلاین زدک بس فیت نشی وقت بلایندش نسا نه چی با؟ بچه خیمر دیت بسرید بسرید نبجا باکتم دارک تپاشی نه نه yok ya gom yori mos ve chet ura zadagay da trasida
راش کدام شلا دقیقه پیش کنه گفته میزنیم من راش کنم بازار گیریم کنه کاتوک دام سوپرکون بزنی نفسه خراب کش بگی کنه قبش دست راست تاکا ایشه اوشوا دو ترانش بزنیم شورت نیه به ترانش که مرده گوری بیا ها کسا تران نکنیشه تران شپاکش کنیم نگیر بازار نگیره بچه بازار نگیره تیموس بازار نگیره بروی بازار بروی بازار برو ما اشتیاق فوگاس شپاک Фугас зарустан? да башняш Да, башняш фугас так бизане. фугас шапак шпахто издеваться ранги балган технику накшем бо ама фугас акай наим био дига фугас шапак таран фугас бутенку соза башняш да фугас капи Фугас натибай, барыш пробиватный. Ситана выйдешь? Ты чура изукаши. Вафте маме ҳама чиш вайрон буд. Баро ки то худо натуниста буд. Единственный минус его ам элпена доштам. чува белте буз кардам ам айрон ба фикрам хел кана дига карта да мегалтам Химельсдорф аж да доштам. Наступление, як минут. Не, о панч карта, да бой мета я карта, да ме бро. Давай переключать не науши. Любой шаблон, накнем био, любой шаблон мери. мегум зурора мебрем омада далохо бой метем эломонаг мегирам ол бирдагиои зурора 15 секунд танка бигирем моне готов тест ке бач. Готов бужи. Таомина. Мам час пил, бля. Отмен. Бойка. Час пида, ямачи. Аяма час беге чи ба? Чи ба қадер аҳамият додем? Перекур як соато? Фугас шапак каде барои амо. Биё хачи мекунем. Перекурай, бачо нафаҳмидам. Перекурай. Тинут Як соат перекур. На ки рост меги, агар баъзара мегирифтан успед мекардем. Мо ки негир букайдем. Же тен ҳаминҷа? Али, брат. иҷама шайб ма гуфтум тарам зану ки кадомеро фугас даё ҷума ҳама ҷудай бита меган як гуда кирихи наедумшам ҳамаи давамиро гап астағфируллах буза мегам буз нести ку махдо як айми клан яхудам мега айми микрофон доштаи Акали мега миҷавем. Ki adot kesa bud. Bedro Akali. او با تلفن گام میزنه بیسی وقت کردی برای هم قایخی نگاه کدامش اینمو چت مویش دای خیرات як с тобой минат мекунем. Ибрагим нест чё-то. бачаҳако ҳама хел 277 млеха ё ки чифора исра рӯй кунем худмон исқа 277 тестар мераванд разум мегузарим 279 суперкон чифо ҳама исо 277 иҷа Ма рост мерам.
وزه پرکات کرا بزا یک بیاد 277 اول پرکات کرا میزنیم با میریم این همینجا در بیان همه کارتای نرجا بستیم با میزنیم 270 ایز چی وزه رم خطی موهای Besem mal bro. Ô, Zenton. Серьезный? Блядь. بزن Giderci. Hayır, ya şaşırdık adam. بریم نه پرا یو بریم بجقین Oz besamamıyorum. Ben çok da perptus kıldım. Може таму так кардам мекунам абиш бё 277 бигзарени субиёин подавим биас 277 охиш дар накненим 16 кадам местам бахто баган ҷо фақат накнемиш гаман дорам вз кадом тараф брав бачо вз куҷо брав закрыл меня иман закрыл я берунам бренки бо захват нашава вз қатимои блядь вирус яхтсе даме броем басмаш тайёр бишен ката броем е барбеса ки найрабза перекат кар рашкине бичқин оз бачо бесинас лобия бидроем резаме сар шид бидроем да истене 277 фловиен брен разме ملدي برا واي بولو ما رفع بيت نكد لخا انا خير Io banol beprem namre. Veze bio chava chav Jonas Pride chiva meste. Aka ikmal namre zur meshava. Bla başlat abzane. Ros megan no. İspese akma brom. Nема shotun, abi. Блядь, харду. Oya saçılan vakti. Kısmet kes saçılan karşılayın. Testalot kani? Aşağı ya başım üstüne. Badam davay da bey. Pastom. Testalot ak joy. Puştinem caday baktırım yok ki. Бачо мужик сте рафте векой. Бизанем чоне. Hamura sır mekelim taran mekelim. İjada çijara hiç kana diyeceğim. Ya bile magoti dam tez akıta geliton. Bijoklu tibi. Jo jana cha. Jab bahota. Hey nazaki kabul neşe. Hey yor ihtamel. Ay bana smet kana. Hey bile hamunca bir de. Vallaş o khuyet kade bakhdo. Veç xeymeli maskirovkaş ki svet neşudiş da. هیچی نیست این هم یه برام است هم 50 فویزه بچه ما با پیش همون اخویه بکرگی اکیپاژ رکاش کشی زور بده
50% باشه پشتی کوستا به رنگن نکنم. به او پروستا رنگ گوسپندی که گرگا میبینه کو. چه مرده میگیره او مرده. یک لارزیده. که من کیس گیرم. یا برمت در پرخوروفکای کو. اکای خوشدیل ما گفتم در اوجا بست کو در پرخوروفکا. در هموجا ایستادم با خدا 12 کسای پیشم گذشت سوید نشدم با بیر در ارکادا بود. تنواده ارکمون ای خنده را مرده با خدا میگه او را بینه چی نشد سوید. تو اگه دیدی که با ارت خاندیده؟ نه من در نویست خی. ما ایران شدم. یا توپ نگه. ای خیلی خیلی نویست نگه خیلی سه نشد 3800 باید داشته دست زوناش پیچید بشه بچه اما شکرم پیچید شکرم زوناش گیریم اما 5 تا کلاننده گشتم همانده یک تای دود بایم بچه ایدیه شوخا؟ هم کجا رفتگی باشم یک تا شما چی با؟ شما چی باید کلانش میکنه؟ ای توجیکوه اکوی افتم بعد همینجا گذاشتم بعد ازبکو قطی گشتم بعد قزاقو قطی بعد قرغزو قطی بچه مشکل شما با سوز ما تا دین را روزا نمیدستیم کلان چی های؟ یه برو در آسویت کرین که بینیم جدا اکه ما اینجا سه تا چیف این همجا بیو 277 اینجا بیوین تیگر کجا میرته؟ پروست بایم دیگرای نمی سنتر دا بستیم پروسته نمی هر دو میریم ها؟ فوکس کسا رای ما یه بیرو کهیز کرم این همجا بیو وزه خطی 277 واه ماوس نگلا یه بیرو نگلا برای نمی تا سویت کنین بگریزه بگریزه 279 کجا اکای فری 279 سنتر اولی نمجا بیست اولی یه سویت کنم جورا خوشدیل رفتیم باید نکرد شدی کسا خوشدیل یه بیرشون اکشتن در کره یا ایسا اومدن میریم بعضشون رو میگیریم میگم یار در زخوات میستوده باشه میزنیش هم زخوات یکم چی نمش نه کم هم چی؟ بوغاتید اکای علی در زخوات بد پراندمش زخوات کم نشدی خیلی انال دیانو واه دانونا دیدی کی؟ خوش دی؟ چوکا اینجا در کراچیش که نیسته و بلوی ریلس پاریدم با خدا بلوی نیستن که هایکو بلوی نمده ایستودم او کاکاس اولی بوده اینجا در من سوید نشیدم داشت نه جرا سوید کنین یه بیرو اینجا کیا یو خیلی ماوسش خوبه بله ابدا دیگه سوید کن ابدا دیگه سوید کن زنه نمیخواد چکنه سایجا اکای فرید من اینم اینجا برم این اینجا خیلی برداشته بوز کنم ماوس خوبه بچه گرید بیاد چی دارد گرید زده بچه چون کردیم یه بیرین همجا را نشون بته گرفته ماجر نیکی ما جف شیم بشه دفتر دفعه جف شوه نه اخیب یه بر اخیب بیو اینایی جا دا تلپا جام بشین این هم پیش ما دا دفتر بی köda, taj köda sapto no superkon, bo kja iđe da? Aj Rustam Ramon, KS kamitol. Ses inaj çift baxa qatiya kaj patriot ina mica biyoyen, ay başnay namiyoraş mo mezanen mekşenşi. Galda Ramone, galda. O galda moneki mouse par. Ara bayokrat kan şikastan. İca biyo Rustam isi biyo. Mo ba çok ki jorab desem gustum da peşima besenin ayo. Superkon sad avtodaf ica biyo blижni naren voda isi biyoyen najca biyoyen ja. Peşima biyoyen amma inami parabda yo peşima biyoyen. Ya buraşka guş küçük kutesa. Inami bdagio inami ja biyoyen namisi biyo.
باز یو پرکات که میکنن یا رش میکنن نیوی مورا بزنینشون سینی رو اکای فرید من اونجا دبست میخوای خیلی برداشته باز کنم بست اونجا بست دیگرو این همیجا دبست زدسل کنه نه پرکات ما میزنیم امرامون بزنن این همیجا را این همیا بکشن این هم معصوم دامه پارتوفتی مشتیک دوای همیو دوید نیم 2 نفره ایجاده که همون 2 نفره بکشین دوای میزنیم شو ایراج نجم اینا بومبه است بزنیم اکای خورشید نمبری بو خشرو اوکی پاچو دی پردا اوکی پاچو دستی روست بخوا پین تلپاوی بزنه نه نمیجا برو اونه نخیم نره پیش برین اینا کروتید کنین منصور بزنه دستی روستا بسر ما اومدم بازا یه بیر بازا نرو بسری مونه بسری تو برو منصوزای دستی روستا بزنین بچه ها فکرتید کنین بردم کنین نودا دستی راست شاتنی چیفه همون ماوس در میره باید گیری باشو یه بیر ای پشت اومده ستا کی؟ اکه علی Yes to. اخه برو اونه بزنه نه دستی رو جوردم بخوا چوکنم یه بیر ای پشت ماوس زنه ای 5 کسا فکرت کنه بگذارین اینجا چیفا بزنه 3 کسا چیفا علی قطی ایران اکای بس ما چی نمیتونش قطی برای صد افتاد نه بگی نه بجدد نه دیگه د کسا بزنه همی چیفا د کسا علی رفتیم اینه ماوسی کرای نیست از اون صده خروش کشن شا ای پوشون بیاین علی ای پوشون بیاین یک ساعت تو ای پوشون بیاین شوت نیرا خروش یه صدا 89 کده امونا خروش красавчик مشیده من اگر ترم زنه میشه و اینه که ترم میگی میزنی 1000 جون میره اخی کجا بگو میگریزی کنه گیز که بسخی چپاش کنه چپاش کنه تلاتینا پرنش بله همینجا اموران تصفیه مطلوب چون بوفه یه برده از شتاشه پد میکنن اموران چقدر زد تو؟ چهاری زدیم ها؟ این ماوسو را بزار میشه پروندن یا هم دیگه کارترش در داشتن باشه بازی با بچورا هر دیمی ایش باش میغلطه با هردش امروز ویل از کی فرد کرده هجا مدنیزت سمویل میشده یا؟ چو همه چیز رو نکنه تکنیکو بزید اوزی اکه هم تری بوزی دورا نیک اگر که خیلی استشن ستاب قطعی بغالتیم ممکن بزنم خوش دیل؟ یه بیر دادیم شه چی گرفت اگه زرد کرا؟ نه اگنیبای موشه اومنیا
میگم 5-6 بای پدرت بردستم اهنه کمی الو بخیزم ایجاد نمیخزه الو و این کدا میخزه هسته ایلوی 8 مروین هسته ایلوی 10 مروین باش باش 10 میتوخه همه زیادم یکم بازی باید دادم 12 الو مینوس کدم یورا راش کردم در کور پشت پاتوکتن در کور یخشون راش میکنن کدام تیک توک یه سیوک جورش میکنه بچه های گرامی قدر نگاه که یا تا التجا یا تا کیسکا خطی یا که کیسکا این اجادا بیستک التشکا اجادا بوزکو انا 277 قطی چفته اینو این اجا بیوین بغالت نیامده سوپرکون قطی ملخه 279 اجادا بوزکنین یه بیر چپگیش چپ روزگیش روز یه سیوشون روی 25 میره که جوای راش بکنم با 32 میره بوگه بازه 31 32 31 باشه بوگه سلابی کرونگا چی میشد با؟ نه تنها هنجا اسمه کده نکر Kapı da çıkmış köşe. Ma svećidam. Svidene će kantar nerf mekran ta Svidene do haft meşa ay do pan do haft meşa figня yetri u nerf ne meşa DPM şe no azda rovna yas çıkım düzüyor da ha çutka mekam Grechnek bus No Dave Ramesh Dave Lekala kanka rednam Prezmekam ملخه ناتوری جوست اینا یو بستولات سکنین بزنین نوخی چیشیش تنین اجادا نگاه کنین نای فرارا احتیاط کنید کسا دابونو یا ما بغال تامی تابرا کنی گفا PS بدونه مرم بولو پیش اکالی ملخه شو نگاه ندارم هم بذارم ایادا یو یه بیر این های کنم شوابری من سوچ نمینم اینجا دست های این همجا در تستالیو چونای یه سیوشون اینجا دای یه سیوشون اینجا دای تستالیو چونای اینجا دای سوپر کنو گذاشتم بگیرین نیست گذاشتم بگیرین سه تیر زدن می کایسکا نگاه که زدم بگیر اینایی دست چابگیو رش کنین نمیجا را رش کنین پاکا اینایو ایس رفته سانکو اینجا را رش کنین تو تیجا رفتی؟ ترکی گو چیفه راش کنین نمخی راش کنین به استانوفکا اینای سوپر کنو ایسا بیویم پاجیم کنین یه تریو را نگاه کنین او نگاه کنین که از یو ایجا را سامه کنن سرس بنش آنوش من پیش میستم بارون برو قفانگو برو راش کنین اوگلا یه بیرو اینجا را زدن بله مرد لیخه هر توی نام بیداد چی را؟ Svećidi. او ما این همجا در تستالیو چونای یو یه بیر دا پاجیم که سویت که یه تریو را کیو را اوزی میزانه ای مورا بداو یه بیر کدام یه بیر؟ یه تریو را سویت که یو بنش که ببروین اوژه نه جوی ما ببروین یو نه یو تاجکو بزنه تستالیو تا اکا جفر ترانش بزن یه سه نزنه راش کنه نه سوپر کنو برو کن بابا اکا خوشه تران بزنم یه بچه یوردم که نه ایجادم خیلی چیز جورا نگاه داری بیو بزای سه دوست یه سیوا مونز دگی دو ساعتش بدروفی
Anush, kona girip kona. Kona. Anush kona girip. Anush kona bgi flow. Kona girip. Ye se di to da samana brom da. Zane diyama partı. Ya mantık olan ne? Bat kadar full. همین مانتی کن Garreni korkadan diken. Ugas matdan şmeknakan şey. Ay ham az اونم یه سیوشون بازی کردن خیلی مهنت Kayna yoram der kadan. Akay خوشت نوبت چورکینجاک داره که Kuşle bezen taran kon. Amca da zaten منم چورکینجاک در Amerika'dan kuşluyorlar. O bizden enşet. هیچ یا صد باز میکنم گرفتم باز یافتون پنج کردم پش لبوی دمی تیتر ای پرک کرد نکدمی ابی غرزی صفتمی و Ne söz var? Çok çarşın arası söz. باید уже دستاتون روش شود برای یک کاره اما چه باهمونی باشین تو آچه نمونده اوه گول هم یاد نمیدید اکای خوشت تاولد چندای؟ یا تیمای دیگه نیسته خب اوزم چند یا که همون 17 سالم تو بیای اوزه همون پوره رامه Karan siz kaçtı? Karan izle nafti baba o kadar asla gibi olsun. Hamamındaki imine mara yapırsa çuak mara pırsidi. Oğuz makul. Oğuzum daxıdı makul değil. Ketti. مالا مراد نمیتوانه ها کار سخت گفتگ مراد آخی صورتتون اکی جوکر نمیتوانه اکی جوکر تک جوه پیش نفتون میرسه بارم که این رسیه در ریش همه ریش قط میگرد نمیگم دایخی بچه زومه توی گب زدن تو بای اگم بولو خوب پره باگنه نه ایخی بچه خوب ده چه نیتی نیوته اکی جوکر تک جوه انا برا بگه او برای ما تورنیر کرد و چیز ارگانیزه کردن یه تاکسیده سکر جوکر تو گازانه بویا نه وای Baş zırhlı. takside ha هم خیلی karışacak. Şu da hafta Kelle bu da mı ki? Poyon bırak, yok bırak hep olur. Ki poyon brava. O da çıkayır bayan da hama kasabat. O da bozuk adam değil. Au para ای بچه ها کن نگلا ببرو اینی نمیجا بازی کنین که از که این نمیجا برو ای باش نبگی نمیجا را زود افتاپا میریم اب خود به 177 اب خود رفته دیگران هم از نگلا بازی کنین نگلا یالا با آفاقری میگیم Ama çok müşkül. Daha vakti bozuyor. Kurdan hafif fikir dole. نه اگه تانک ها را خیلی میگی میره میخرنده برام که Muhana çıkar. یا هم نیست تاجیک باین یوردم کنی همه کسا دستی راست ببروین رش هم کنین 177 برین ای دیگرات رش که سنتر ببروین میتونیم ما ببرویم بگرش خوش دیل یا هم بخیر رفتیم رش کنیم پیش بروینم جرا رش ببروین ملیخا فرکو ملیخا اوه دست چپ زایستن بچو پیش رفتن در خوره برومدن در خوره برومدن ساری پاورات رفتیم دعوت فوکس چفته نبزه بزنیم پکا و تو خورده تم گردی جو یتریوشون سادن بزنین یورا بولو را دست نته نمو رستم
Tapes. Bolo tapes и наёша принимать мекни. Вазенде. من برو میدم. کونه بزنیش سفید. ما میگیرم. جرب داشتم. خدا سیروس هم میلیون آدم ایداش Окей, на ин изда дафт абзар. Ey, ser abzane nara nigo dorado. بگرز Aybarış güzel tamam katok işte. شات میگیر. شات Ama şu an çok Yesiniz ha. Hey بچه اتاکای به خودت چید باید بکشتیش ده بور پرایوتش نکردی Как шедidi private çıkalım. Čo boja ma taşit kadam. Ma balandira avdu. Автопилот швеля як мезана бу пад вообще не мезана. Yetrida tarana. Гусле бзан. Мезани 1270 ҷонат мерава ка сар таранш мезани. Ne bir taranş ke kim mujka rafte. نگاه کنیم ما چه میپرم بچه‌ها نگاه کنیم. Ver kadi. حکمت باید همین ویدیو را چیکه در کانال پخش کنه. خیلی با جوی باشه شورت که. Luci nedelerinde çeyandaku. Luci replay na завтра. Hani bekor başı ko ama joy mamete zor şabı biri خیلی باید کنیم زوره ها. Okey bekora. شورت. کیو خداو. اما دو ترتیب بلایند زدم اونجا ده کیف کردم خدام قطعی یو زوز حسابنا باید تشنایسته که ای امو اشولا سترامود نیایم چی میگیم با بالاو زیختون ترکای مرکای چه Muzika? Kadın boş. Ama baba xaramezana ku çi qati ban qati بعد یک موسیقی موندگی امورا نوشتن باوجا کامنتار نوشتن که اتا ترک уже старомод не че Yakın ki streamer ki Rustam var YouTube'da vurmadaki. Evkumuş ki. Серьезно? Kanal чья Rustam? Ne şuki dara. Streamer ne videosu YouTube'da yakın var Rustam vurmadaki. Пишхе? Навистагия ки это мем настолько старый, что мне свело олдскули короче. Давай ки бромада якын. Ben yine bachoi khudmon da hol jarke streamer paylaşırsan. Ba mashgulum bani levsha huwayo da. Ene ya kara sigav çama mekada levşa fifya khuyna bu. Amura megam. Ne ki khimon da nitwa ikin chkhelayan bu am. İş kane bu batushka khimon jang mikhre. Alyon gitane. Lyon настолько тест танкайна до чува. Ишкана гирташа бозида метона бисюрё да медрес. Среднего ишкама. Ай прогада. بچه‌ها نمجا برای میتونیم زدم اینجا را میتونیم خیر رفتیم همینجا نه چه یبرو یا تا اینجا را بگی یا تا سنترا نگو که یک تا کایسکای نمیجا بیاد بازارا ما سنتر زد افتاد نه همونجا همونجا زد افتاد کجا ما نفهمیدم آخی نه چپ برای نمجا را بزنیم یگام آدمی خیرخواه نیست مرا تلک نکنم Aykun kankam. Aykun kankam gel bachcha. Gapoi vay nazane. Мохтон. Мыслётом плохое. Авая гу.
لباکا والله تو برای شرمنده کردی کیرا کشتم دیگر بگیره زقیب زنگیر نیست خلاش 65 ساله دخترش 40 چند ساله 49 ساله یه بیرو بگریزین شالی بری بایان قطع بری بایان خطی بالا خطی بچه ها فکر نکن رنوژه بچه ها فکر های گوی تو اونجا راش کنم بشو مورا گیرم من هود بفهم وکاسا هود söyle yaz çıkıyor tokat kırın برین دیگه در چند کوشو برین صحابه خیم بگذارین این پرا این همی پرا بگذارین اکی خوش دیل جوی لیون دا برین لیون دا این هم جدا لیون دا برین دکاز لیون دا برین دیگه او تیسو منوش رفتی برا چیست همه پوده مثل کی برام بزنه های بزنم اخی اچویا بروی همه بروی نگین همه سوپر کنی اخیرکی بیو اوز یک سکون سوپر کویو کی بزه نایز چی کهیز که بگرسترم بالکن بگرسترم بازار از اخوات کنی میویم ЕБР на балконе, парни, ЕБР тут. А это на том ты аптотон Bolo Ramzani, bolo Ramzani, bolo. Добра феш до отмай. KS камера прикрывает к тому. Окей. Машиш. Аптош اومد. ندیده برآمدنگی ندیده برو ایده میما بیواکای چون شما را فوکس کنن کای رحمان برو پیش رستم KS камера جدا یوردام که پرکلوس که بداو من از دیگه KS که بداو نه تا گیور ابزا مرا محفوظم میزنم رفتی давай hazır mısın? Yani Yordam bachoo نه بدا یوردام یور ابزانم با وقت چومیام زنه من بردم tabiat kırın bachoo ay tor olmadan ama اسکنن کی ما خفه ما دایو اخیر گردن حکومتش خیلی فهمیدی بیاد اسمش تمام با حضور نمیبرمشون با حضور من بکم خیلی تو فهمیدی که نوع تگ اومده ایستم اما رنگ اختار ya bak kay hikmat koka kankam خیلی استریم بودن است فوبینی آمه کرد یه بر аптотон во я поэтому и говорю спрашиваю شات میشته بالا بده ما 27 ساعت کارتر را باز میکنم نگاه میکنم وقتی موزیان کنم آه چه بکنم تو بچه را زهریت دادی اولی بایدم اوه تلک نه بچه میدونی که همین آدم ها یک چی میگم وقتی راش بتگی به همه پایده ایستاد اینجا به من برآمدم که من زده کشتن همه کسی های کشتن نشون دکو نه اگر همه کسی برام ما بوده برآمدم یک تیر خوردم اما را ما یکی نیم یک نه همه کسی برام بود تیرو شد دلیت میشه من نه برام الوش بای گفتم که ترمز جقید بزه نه من پایده ایستادم همه پشت توب شد آخه های کردم به من پیش برام دیگه شاله بودش وایسید بود تویا برو برند رو سم میزدیم افشار نه خیلی شدم دو لباکا تلک کدام نه ترسیدی آخه دامان دل نیت چون بده آخه چخه کنه من دل نیتم خوبه نه پروستا هر چیز نامشه بگی فهمیدی کار دیگه پروستا تانکا را گفتم بکن
آه بوده شوخی هم از 500% غمتون نباشه پوزیتیو نه آه جان بدید من پاتیکاتون اشتا تا بعد ما اومدم یه صد چند تاش دقیق بعد آه اوضاع خداسته یک مدسترین بلوی ده آره با هم گفی یا گاب گویم نه سرشی یا گاب گویم اما با گپی گفتگی تا معلومات دیگه میشه همین اولی بود همین کلمه رو گفته خاندان دیکو بعد دیگه همه تله تله سر شده تا آخری بود چه پیروز داشتن نه که همونجا کلاتون کار کرد باز من 2 مینوت بعد میام ما 70,000 فارمیت کردم بعد 170 نه ما یه 150 ازت فهم کردم یه برو کافرم نمیکردن همه شما ببه بازی میکنن نه؟ که حکمت این مرا چی خیلی زدم اگه که در دوست همه او در دمه زدم اکا حسین همین من این صدام تمام همین شپیدم ما تا اونجا شدم اکا حسین بگه بدروی اخی اکا حسین برای که جدا آواز بسیاری بد شد ای چی ای همه این سوسوشی دیگر تو یه آواز فهمیده نکنی با اکا که من نیم آدم ها تحقیف کرد درجه آدم ها که در اون طرف نبوده گرفته چی کی برفت ویگویتون دیگه کس نیست کسی که نیست ایکو tak بچه من یک دقیقه مهمان آمده بچه ها تریکور کنیم پاجالستا باخ آمد باخ برفت آمد بچه Оборудование на один бучу. Оборудование на один ку. Води нияк не. Хамра اون کس چی میگنش؟ بهودا ترتی نکنین فهمیدین؟ نияک نه. هم تانکایی که چیفته اینده بزنه ایشه فهمیدین؟ یاد شد جلتی نه دت شد دکنین دت شد توربینه و закалка hem detay важнее. Уж хуйня, уж она к ним так комиссия. Турбина у закалка шакне важнее. Факат турбина у закалка сразу добре еще. Мам, тарик адамая ки элте да задамятша, дигариша чифт авард. Закалка дар чифт мезани, фаҳмидед? Турбора дайлде. Чифт даму турбо шам бизаним меша. Не, турборам дар чифт, закалкам дар чифт. Ҳар душа секнику стабилизатор дар кор нест чифт тамом. бачаҳо ма ҳам як перекур кунам. майли. Daha vereyim daha haşto. O haşto kabrine ol bombayım ya uzun kine. O kasi uzun mekne uzun kine. Yo haşto da kaçıyor. Oh man. Bukvalno plan da. هنوز خوشتی؟ او
یا خیراتن چی اوتاری بیا یا همین روز یا یک سکنمی قاش تو قطی فارم کنیم اکالی مدرو انوش کنایی الو مدرو فارم کنیم روستا همین استریس امزه سوزای بگیریمش چی بگیریش؟ برابر رنگ پروژکت خیلی هست بیزون زوره بیزون دیده او زوره نه بیزون که نمیشه برای که او تیری او نبرات دزری جد میشه مقصد همه تیر تا میزنی آخران تیرش تیز کده میشه ای امزه ای بیزون نبرات های زاتا بسیاری جودا ای باش یعنی شک بازو میگه نه گوش کنیم برای چی گیرستن این تو برام استری M3 هم برای چی گیرستن هم برای ویلاس که میگیم خریدنیش تو نه نمی چه قطعی میگیری استری M3 یا بیزون یا بیزون بیزون تر ای باشکش پرابید میشه و همی تای دولا شایکو بگالده لبوخ پرابید میکنی مرا یا بوزیده دبور گالده خطی پرابیدادم بیزون تا آخی وای ریکاشت بزنه بین ما اوتی با 174 سه بار پرابیوات کردم امور تای دولا شا همین بیزون تاکو گوش کن بیزون تاکو از به تانکر دعوت کنم اکران داره آخه کمولاتیونی پرابیوات میکنه چی پادکالی برمیده چی نتیامو بلیک بروته نه ایتالیا چه براش که بیزد نشمی دست ده هفته چرا قطعا که ناز میشه لیست همونه افدا لیست مخی اکیپاج نداره دا کیس شاسه دادم پولی دانومی کیس شاسه کردم نداره دا لیست دا ورموتش میکنی پروسا تمام بازی میکنی نمیشه و آخی اون چی نمیشه برای چی نمیشه چی من نمیشه سرخیشون میتوه آخی نه شکونه میکنه سرخوریده میشه کس اینجا تجتن بخیرون هسته اینجا یک بویده زمین کنه همین که جای بوی میسی نه مایلش شد اکمان مولشتم دیگه باید استول با یک رفته دیم کتاب خونه رفته دیم با قولی باید جوکر گریتان رفته اینه یه نفر دیگه خیلی بدروه ما اینه اومدگی که پویون باز اینه رما پشتی لگاییم بره آیامی مدرومو اینه رما مدروه مدروه بچه کنیم بدروه ما چکنه اکا چی دا ما اکا امی کیس شاسه اکا چی دا امی کیس 52 لیست دا کیس شاسه موندم سرخشون داد وقتی که کیس شاسه دایی میمونه سرخشون نمیتا اوپریم تانکای برام User joined your channel. گوش که چخلی گفتی User left your channel. اجای کیس 52 لیست پول خیلی سازنده ما گرفتم دا کیس شاسه پارت افتمش سرخ شده سرخ شده کچاد نکردگه ای پریمیوم گوش که یاسکو بس گوش تا اول باید در ابیچی پرکچای میبری تانکورا بشنونی فهمیدی پری ابوچیت کنی 100% در او تانک پرکچای میکنی چی شد بعد تله میشنونی ابران میبری 100% باید گلاونی اکیپاژ ای پرکچای میبوشه شد منم طول بریکل کرده گرم نباشد خودم آمدم این تورنیر سر شد 15 مینوت پس سر میشه و کفش دیل چخلی میکنیم با میریم یا نه؟ فروختیم میریم تورنیر سه بسه میریم چی بنا میریم؟ که اکر فرید مدروی دروماده سن خیلی بیا بدروی نگانه ما تورنیر بریم قطعی داود بکی داود هم ساستاف دیولی لبای؟ ساستاف دیکو آدم هسته؟ یکون کسوی دیگه کس نه بخواو تجیک منه که بکن این همه رو زکیدت کنیم اوزی کوزی همه از ناو گرفتم هم تانکره کو پراور کردن استری را بیا نمیشه آیا بای بریم اکای خوش دید User in your channel timed out. میریم همه او تورنیر رو خواهش نیستم
نخوای با بازی کنیم اکی قمینت کردیم موزی یا با آدم باشه اگر زمین آدم میریم نباشه نمیریم اوخی اکی علی ده میجا هسته کو سه بسه کو زمین اینجا نمیگم هو هسته این اکی بخای اکی نایمه یا بوی نایی اکی خورشه دای نخواه که باز نکنن باز بیان کو اومدن شما بازی کنیم بیا خواهی گتاو مونه مادم دیر نشود مونم فهمیدن در دوستان کودک شیرمتی специальный бой брома дедама Давуд ҳафтум серверда мегузари турнир биё брем хай аму ки бой хе биё бреме ки хшди чук небеба нафаҳмидем دوستان گتاف ما если чё дига ҷурафтам чида акай қодир медаро я ҳами ануш килер ки ака ануш гум зур рафта ака ихи кайф бисёр мета вақт кабеда шава о соза чӣ гап шуд ки User joined your channel. дар пеш камтар ду рафта будам короче ду одам се одам кам шед баъд даҳо дафар гуфтанда салом алейкум алейкум салом на шутера буд якай акай фарод ҳо соз ин акай фарод абгире акай фарод абгире мо турнир дорем ҳаштоқат я фарод медро ҳо медрам ё будрои нагане намедроим картаи утёс дар кес шасе бигирем я бой барем ба медам абнова кая бачо чудо оли на де имитация шакл и бой короче вай между боями 2 минут перерыв дошта 6 минут бой продолжать некогда утёс паса о бачи база чай короче встречния база я минутай биё будро акай хушдид утёс чихари карта буд инами ҷои номад навистагиай ку параи настройка дар номад навистагиай ку акай ки ба исключони карта навистагиай датай сейф датори он буҷе ҳама картаҳо меброяд кадом сервер дрон шаш эмрез барои чӣ буромад User was moved out of your channel. User left your channel. эмрез барои чӣ буромад باید گکت دیگه کنم хушдӣ барои чӣ буромад дромаду یا باید بریم خوب میرم بیو از کاروی که دیسه اینو نکن тамин барвақт хеле хонад ما ساعت 4 короче бедорум то узира манам ай саатои 6 бедорум ман هیچ نخورده بودم 6 تا بازی کردم بازی نورا خوردم هستی بگ نگفتی بیا آش بخور وا هیچ ورا همیش نه خوردم نیست آش کدای پیرد نکنه فست تو هستی بگ گفتم بیدارشید نه اومدی که ترام جدی بازی هم هست تای بیا خوی خوردم خب کابوس چرا بیام نگیم خرم کنی ها تیجی که وقت پولنسو bayrak Türkistan زندگی ben kamadir patriot چی داری بیا خواهی بچه ها کجا مریم کماندر کیه؟ این همجا دا بزه بازی کنین همجا دا بزه
Necada yer bozukyo. Digaro namja besten uzrajda, ne centra da serknen, may necam. Хорошо. Бахшизю. Tokhira bırak Svet. Tokhira bırak ne? Meşa, da eber. Meşa, yok inam cabe. Mega torna girdi ya Lukas. Ne? Ne hiç ki ne vurma. Пожалуйста. Ебей рози умалисте. Nigo kan bar nazanam men dedi. Kim arasıydı kadar aynı cesret kadar میتونم جای para Ne aynam cam ekna. İna kaliman. مولی بایم خمه İnam yok zanen jara tamam. On gavne. Просто принимать кне. Ne bezeo включить кне читона биоен. Ma bazna şombra. Zaynami çotniyo şabiyoen bu froyen zanen bezeo biyoen. Ma bazna şonara mı? Bra meşava. Teleskop bozi kne. بیوی نه بچه راش کنین شون پری پوش همه دونه پری پوش کنین بزنه نه بچه همه را کشتین قریب بود خفیت دعوت میکنین برین بزنه اختون بزه رنه مد یوزر برا اینم یا بجه غیر ناو خلیاک تا برا ایسه بجه غیستری سمتری بزا سمزه چه برا نایی براسی که بگی برین بزنین با هم بی چونکنین هیچ کاز نمونده این بالکن زایسته نه کایسلیس بازی که تبرا و کایسلیس بالکن نگو کنم ما بوی پاس ماشکست اوه خیلی اینجا پرجیم کنین بزنین اینجا را بعد عده سنا میزنن خدمه Mesela 46 alayım.
А если хну гирон грен Йордан мекна? و همون یکم شما خیلی گیرون کبدی ها کردید یکم شخصت گیرون نکردی هموش هم خیلی گیرون بود چی برای که قسم نداد ما 18 میلیون 15 میلیون شده بفروزیخ نشو ات چی ات متکا باز کردم полностью چی ما چی از زدگی نه نه مدنم گیجوش نرف میکنم این همون شایکو لوب شایکو ریکاشه داره گوش کنید پراجکت تو را کو موسر میکنن вообще باید این باز کردن نمیشه پراجکت слишком жестко باید نمیشه این همین 46 ها پروگای 46 ها نه پروگا 5 پروگا 65 Према هیچ وقت پست تگ نفت نمیگه вообще نفت نمیکنه کی کجا میره کارجی بیو بدیو نجا بیوین التو چی الته نجا استیو так چی نگاه کن کایس لیس короче اوز بده نه نجا прикрывать کنن کایس لیس این نجا прикрывать کنن همه کسای نمجا استریس امزه بیو قطیمات سنتر User joined your channel. Всем здорово. Здорово. Нема фамилию успех накардам дига. Рандом да мише вақтда кардам. Безиошон твинкай. استریس امزه چی شد ما هم مگذره اینجا میره User left your channel. Beyze brongo. Raşka da sensin. Özbekistan çıkılan. همه تون همون جای نو نگاه کنید استریس امزه بولو را نگاه کنید آخوی همه شده باکن یک کسمش رو داره پرینیمت کنید همجا را Заебал. хуйня бозӣ раби ебер мара ба фугас 310 та 20 даги иави шпайтаряй Kaç kadar görmeyeceğiz? Page zor budur, biraz karar nefretini anlamayın. Pozna var o.
یک نمی در از خود همه یکم تیری زاگی 295 الفا Ama Jarrashkadan Sağlı fiyaleto ibn. Через мод ничего мы такие шмудаки день. Не я моди дики, модорему запрещени не ставки? Не. Ама и братанки, чи надо и мод барои чия графика, ам чиза хели моди чи невист. Ами моди юшайку, ҳавая ами барои чи статистикаву отметкам чиза нишон надаҳу ва ما اونجا میگیری آره اونجا میگیری توزی را چی قد باز نکنم؟ بچه ها همین سبرین راش کنین نکی دو میخوای راش کنین نه بسته مکان؟ نه به اصلا Mara u boj da tež fugas khati lboj namud zaistai 310 که چیز ما را زد پاد برابان قد میزنه 450 زد لکنی و 300 میزنه برای کشار یه نه چیکنه نه اینم جودا تیت بشین این های بلوها کم بگیرین درست افرینیمات کنین دسه تاش بجقه دسه و دامن همینجا بروا agrekhtam نی баландяк куда броем навашта мешава гуфтам ки ҷада броени ҷада не ҷада тит бишин оз муқати стрит свет мекунем шумо зада мегирем баш кадесан аусо райс мураш кунем оз ма дараш мекунам да вақти ма да мегам стрит ку болотар бо бро свет ку ما هم جت مکایش که نیست اینجا ما سویچ دارم بر میگیریش ها؟ دیده ما که دیدم نه سه تاشا گفتم که برین سه تا برای گفتم نه اومده نیست با ما دوازی راش میکنم بچه ها زد سل کنین نمیجا را ما کده دایم بیسه سکارپیون سوید نشده تمام نه سکون کده 8 حتی موز نکنیم بچه راسی که اومده صاحب راسی که میزنن یا خودم میگیرم کده اومده سکون
بچه الفا اکا یک وقت نریاده خود میشه و حرف میروا ابی چی دا ستریم دا تماشا میکنم میشه و چی میشه و نه اون چیفته نه اون بازی میکنم نه اون ماوس ها چهام برو بر خطا پیش دادیم بله aquí yo a colgado روی چاتسیو دو برد tabii. کنم خواهی شورا و خالی زده مولوک خرید ترا میراشن ماسته رو را میزنم دایتی کوشو بو سال بده یام وای بیست تو چند روز دست کلاب می سفارو؟ Amca срочно istagi. Что намекал? Да, у меня будет срочно istagi уже. Обычно 5 روز где-то, да? اگر مقصد سرکش بگذارد پول تا میگیره؟ Не, твоя обратно мирова. سه روشی میرم میگم برام میگیرم شب یک 194 boyda بعد این matematik را گرفتم پروژه تکنیکی سعی مشت نو بارسوک ای پروژه تو دست زور ای مقصد پروژه تو کتمی یا بوی نرمال میری بوی بوی کم مینوس میری من خواهد چی باید سه برو داره کافی مو این کارتا جایی پارا یاد نگیرن میگم کارتا های جانم بروی سه بار پادره دا بچه مشکل بیو اینا همیجا با همیجا دستی راست هموز خواهد بریم دستی راست بزه براوا کاروچی شکودا اینا ایجا دا بیس شکودا ایجا دا بیس بزه دوتا اینا همیجا دا بازی کنین الته سنتر قطعی اینا همیتا برو برا استه چی؟ استه او اینا ایجا دا بازی کنین اوزی بسه اینا همیجا را میگیریم پولین دا اول بسه اینا همیجا استرل کنین ای بالکن یو که ایجا برین استرل کنین Хорошо, мере. هنوز برکت کشونا نمیبینی؟ بزه براک بزرست من سوید کنم از این کنم بچه او با زدن کو برای نمی چورکتا برای نمی پرم زدن ما بیو جا 44 بیو اینجا بیزه منجو این ایو اکا حکمت برا خدتم برای جا این ای کهیس لیست این ای تبرا این همی دک از فرهاد قطعی انوش تخ قطعی میتونه این همی پشتی بیزه میشه نشتاگی
Hamaz basın. Oz zatel kinin Nijer'a center dagio Nijer'a zatel kinin oz mezanim nay beze bravo parçım kinin. Poln svidine kakitirim da. Anush nara. Место. 700 ремей меча. Meteor çağır. Farhod jdat kinin Sved nashenki aynı cam klapun amra باید بزنیم. آمده. Çorba tabrin. Чокаде бачо. Nomade. Бьой най центра, бгирен най скатка да гёша. Ануш багреш. Рафтен, Farhod буфро. Ануша, блядь, Ануша задам. Ай, пора. Я капо. Бурачка. На 730. Kaç roz tam ezane ne? Kaç var? Poln жопа даем. А, чабуат, бзани не. Отстава, рави. User left your channel. Bez zor bıday ko S305. Uğraştım. Ana okey. Yolda uçak ne kayıtmasa. Копаешь, сука. Агнитиште дорого. Буфро, ака, буфро я, буфро. Чилашта. Что-то не... Vai, cadê Daud? Oh, now he does out. اگه مدام دیگه هسته زمین هر جایی ما؟ هسته من رفتم انوتم وقتم خواه میکنم اگه کده User left your channel. ما که خواه پگه کرده نصیب گیکده چی میکنیم بو گیکده بوزه میکنیم بخواه Давай, خوش. اوه سادازاری بده با دنج بده 54 ای من 76 داشتم 76 هزار آب داشتم 81 شده یه میروز دامه دارم که رزده تو اشتراف کدام User disconnected from your channel. Giovane. User joined your channel. خیر رفتیم دستی روز بزشکو برین بزه نداریم ها الته سنتر نگلا سنتر 44 سنتر برین так گوچی داریم KS کرام سنتر برین بزه اینجا دا بزتین که میریم کجا همین سنتر چخه میره پروژکتور این همین جدبرا این ای 44 این ای تبغال این ای 44 رو هم تبغال یا KS که خطیمو برا تموم
Braska bzane. Mezadem Braska zuri bandish. Bğaltem bgirin nashnavi 44 bğaltem Braska bgirin. Toz ina rastlayın. Asar Braska. Ki kani badam tram bramusu brauzi jangi taoni amja meshava. Moy namija bes beze namija bes takuje priнимат mekni. Ну, Braska grihaim okey. İşam olma. Ne olmadan ameşam. Fokus partizane. Na emçu bio KSK damşen yoram yordam kni. Sagi şabza. Tajiko bıcıkım beze bıcık bolora. KSli sisbiyo ise KSli sisbiyo. Najxem beze bes. Шпаравам мима. Короче, най кайслис бионам хелу дол. Акай хикмат кедеш така. Стриtor кедеш така ме броем па фокусу безея ё ки ушаме гирем. Центр чхелен. Бадал бизе. Hayda. O na hoş kadar zaten. Bak xali qalti baxdo. Bezera abi. Bro. Ey Şamur. Aa çapkat. Bak motorum zlage bakıyor işte. Автосервис биосолшкнем. User left your channel. Ya kini mazar to rondor. Ya çakib dash aka. Чего нам играем принимать нам книги 3 урона? Ne tersen ama çatanga vaqt. Ama sekund rol me buda. Придаем гов. Обратно грифт же. Ay 20 taş onda bu avral like ama girer. Ne Mehmet onu giren o kime girer? Хочу як минут ждать минут, пожалуйста. Нашел зашкану.
چی شد بچه ها؟ Turnir. Так, بیاین اینجا دمو دف میکنیم این اینجا را استیو برین توین همینجا را بجقین تاجیکوین همینجا میستیم استیو همینجا را بگیرین مایده بجقین تشکو دا کجا بولده این همینجا دا این همین دران دا این همینجا میستیم موینیت هم میگیرین چی میگیرین اینجا پازیت هم میگیرین ما الترا میرم ترا میکنم بزن همینجا به دستی روستا نگاه کن استری همینجا را نگاه کن بزن دستی روستا این همینجا را نگاه کن ما تا آخیره برا التیم اوه یو اینجا میویم با فکرم او چی کنید تایب و آخیب هم بیوین اینجا دا هیچ نیست بیوین آخیب بیوین اگه نه یو آخیب بیوین کروش نه بیوین کیوز بیوین مراجع کدن آماده است جلسه میایم گلکه زدن گیریم بالا استوشن دروما بگیرین دکا زمینوس کن راس لیسا برین سشکو راش کنین اوگل خاطی راش کنین استیو نایستین التیموس گرم شوتر انوش برین کاتوک دایم آکر گریخته سه رفتین شوت نیامش بزه ترام راشون که راش که همین بازه را یاردم کنیم باشه بزنه تمام بزه کرده بزن بزه را شد شادمیان را بیم پیش هم براش کزنه در دهانی تاش نو استغفر الله اخورات نکن نصفتون کن Polipiona. نگذاشته آه بچه ای سکارپیونا ده تیر مرا زده الفا شد 527 گذاشته یک تا 608 با چی تانکای رنگی یولکا بتیمش بگیریم و اگون تانکای زو؟ من هم که التره آیکن آلش کرد تارواگن بود که خیلی کالش دروزاک اورا الته 432 آلش کرد نه ما الته 432 قطعی چی را دادم؟ ته 34 خیتویی ایکو استران التره دادی ها؟ التره گرفتم من چیکار من تارواگن داشتم نگاه فایده نداشتم از گفتم کیسلی سر بگیرم که با دفش که
لیسان هست نه لیسان گری یالا kaldı namına sabah. این پروژه که ماسکو پول بیوه علیش به هست داره کجا بریم؟ Gaz Siros میره. سیروز نه سنتر برام bu taraf yerde. Короче, МБТ наміджа да ніго кадан ки іш дад ки ЛТ брая бор нехел бра да Siros бигар بیو істед. Yo ki braya nехел میره. Este hama دیگه همیجا میره. МБТ بسته یگان که هست لیز بازا دا بست همون موجه دا خمون باز پرد خیلی فیکس نه چخه میرم خیلی مایل یا تا که هست لیز این همه انوش بسته کمیجا من جای سودا مکر ای الته شما بگرز با پیش مو بیو همه را سویت کرد ای همه سوما می بروی مامی تامیریم بیا دوستان ایم بته بگرز اگانه جا بست ایم جا سنترش خاطی بروین تا سنتر خاطی نگلا برین کیا شکودا یکم کرده خاطی انو شابگی خاطی دا ایست اینا بزنه اینا را بزنه اینجا کتیرم همی؟ او مسلح شوتر اینا اجاره بگی Neki zasvětě. Boli tara خوردم چلچور جداد که من بزه بیوه بزه مغالت یامی دا مغالت بزانش با فکرم tara بیو رفتیم گوشله کنید شوله دیکشه شد خروش دالش میریم چیزش پریده ای داکه ما بیستم جدا بیا بست آقا کای کی برام جا بینی و محمد اونجا آقا بگی راشد نکنن اگه نه بیا رفتیم بچه یا شوخی کردن دیگه بست دیگه انو شد نیم من تمامی اونکی این پروفچوکا این پروفچوکا User joined your channel. Assalamu alaikum mardom. Parviz az Amerika. پرویز از امریکا او خب زنمش خیلی خمیره سلام علیکم مردم میگم رانتون پرویز از نیویورک
User left your channel. Так. Jomenim. Elte kalın taraf. Elte dastiros, muram dastiros. Ama kasa dastiros mere. AMBT namca da bes kıdır. Ma dastiros toş mu? Ki? Ma elte. Oho. Dastiros da svet ki bu grez biyo. Ne namca da svet ki bu grez biyo. İyi yok çon amca can mekna. Ma kayıs kadim. Moja AMBT kalbi kasa. Bunu lojmek. İsra raşka desan çi. Biyo nija biyo nuje biyo nija elte bgrez oxi bgrez biyo. Mehmet Öztürk tokhira. Ona hoca darak çapaşlar. AMBT zat ki namjara zat ka ye bir najara svet ki uje. Raşnaka desa boşanan. Darakto. Şikastese ya gomçi. O darakto şikast namimca da. Kıcıyoruz bas svet beklemez biraz çıkıyorsun. İna gzaşt. Tam maşa svet beklemozi. Uğur sıra dizdi ben. Çok mu? بیاین مو اتاگ و سمک نمیشه مو بیاین اینجا را بجقیم بچاکو استری بیا اینجا را بجق مون این امی را میتیم شون این اینجا را بگیرم پولیم و این ایجور شا میزنیم این ایوشا اخیب چون بگیرین میتونیم پلوس زخوات کنیم میتونیم بزنین شون اگه پرابلم نیست خیلی بزنیم Ben bezer yapsan. Bezere fox mu bezere? Broma. Fox ne zaman? Ne yakon? Bezere fox mu to? User in your channel. Barrak skam bezere at. Yok kapıştım desene. Блядь, задом. Öyle. Yol kayıyorsunuz dost, yol kayıyorsunuz dost. Aman ağzım ya ben bir Ми играли две братки на такого такие. Ай, жабро. Мене яхе весь бой мене зад. Yat. Ama şimdi. Hiç kanalı sen kuçman arasıyorsun. Mal khayba çoğuşun rafت. Nasıl hizmetim var? Sabit ve Yok, kadar aldı.
شما پشتیبان و میرم که Usted es blanco, ¿eh? просто Usted на es blanco, база ¿eh? iş kanat. Usted es blanco, ¿eh? Biraz sığdır. چه خانه چه بده گشت اگر نو Rast که ایده بازا کشتی جا کشتا با کشتی پیشنگی تام بکی کن پیش تام بره پر تام کنی بای کنی شا کنی Danışa? Boy. Yo! User joined your channel. What? Allah fool. Kayıp karama. Selamünaleyküm. Selamünaleyküm. Bak diyecek bu be Allah affeder. Kasya bromadı. Jafar biliyorsun Jafar. Jafar'a pregăsit un ton să vezi. O zaman Jafar ve Rose'u gördüm. User left your channel. User disconnected from your channel. Готов убить хрен. Gdzie ty jak najbardziej? Güzel. Hosta. Wiki Chingers devam kompütera. User joined your channel. Channel switched. Pilus. Akaj sole, Katya kakşet bravan mı şu? Channel switched. Nestya. Muzey bıraktı. Tamam değil mi? Yok zor zenin mi? Ama tagatan sidam çıkana dedi. Kani bileyim cimi. Şapkacı ne dedi şapkacı? Khurshid hozir User joined your channel. Khurshid hastmi Khurshid? Akay mat. Ami tez de radio namondi, ikhi rangi diga tez va ku radio vyключать mikadi, kha muzika gush mikadin. Inay akay emres roy ka chiz shab dromadam radio mondagi bide kha radio gush kan. Meshaba bmoneshmo.
User left your channel. Hiç neyim? Tamam mı erkek mi? یک اومد اونم اونلاین اکو اکای جوکر هم اومدی انکو User joined your channel. User joined your channel. Ne olmadı. رفت الته در کور نیست؟ نبود نه به الته برفت نبود بیام همه گیرم موزی همینت چه براشکا برفتی تنسپیک آرام از بکوی کامپیوتر پاس کرده پاس کنم ایراج خیلی بریم تفنگی رو کو کجا اینه اینجا برین استه اینه اینجا برین الته سنتر سپیکتروم بایی پر بیو
Beste yine önce meren dalşına mere. Hoş edemci de. Mikrofonu diyeceği. چقدر؟ ما هیچ نمی‌فهمم که کسی گو خورشیدم جده Elke چی دی؟ نه که نیم سینما آمدم او چی میره؟ مراد چطور درگیری سینما رو؟ تمام ölçmesine eğitmesi. Projeta amca da, projeta. Elte beste amca sözü öyle. Elte namri bu. Ya Buras meto ne iyi ugul bir. uzun taraflaş mı lan? Este hama kese bugzare nemice. Hama kese bugzare. این بالا دا یک AMBT کتی یا لیست بسته ای امجا دا ایو پارو چه نکنه خیلی زنان بگذاره حجت تا امجا داشته بگذاره دارچی AMBT ترام بگذار پروگه کتی لیست بسته واقعی نمیشوری با پولچه زشتیشم خواه بزنیشه فار میتونیش همین دوری بستن سوید نشیده کفای اوزو جان شوه استه برین همه برین یا اکی نیم همونجا بسته همه برین اینجا خیلی چجا چوک نه وزه چجا بستن بزش که دوای کشه اکی اکمات بیو ایراش اینه استیو budro اینجا Защитник светким тому, а друг зада кушим. بزنی زشتینی که من سوید میشم اینه استه دالنی که تی بدرون نبستن вообще نبستن Расстрел будет, он это да, расстрел будет. Так. Ой, так прямо. اینمی اوگله بزنه اینمی استیک اینمی اوگله اینم جل спокойно اینم اونجا دا بستم بسوید اینم اونجا دا بستم بزنه فارمیت کنه این اکنونیم پیش مودا بیویم پیش می ایراج دا بیویم مودا آزاده Програ, свет князь, срочно! Свет мекне. سه نفر این ایتا مدرویم اوزه آیفری اکی ایراج ایتا مدرویم شما ایجاره راش میکنه همه کسی یک جو جان شوه اینسته همه کسی یک جو جان شوه خب چت کنه ساعت تیرش بزه ها ایراج بزه کده ایراج چوا؟ نیت وقت نکده بخدید اوبا کده اوبا بزه کدش دوای استه راش کنه اونجره مو ایجاره میگیرین دوای راش نبستن اکی نایم ایراج بدرویم پروگا وانشوت یه بر پروگا رزا سوید نکدم اینه ایجاره بزن اینه ایجاره لیست بزن User joined your channel. Ибрагим здесь? Все, чит. Тане Ибрагим. Ибрагим чхали. Нейша, шигер, шмасозе хубен. Шигер ана. Evet tohi. Gekada nesti. هستم کویناکا مستن در مترو روزش همه شویه با مترو یا
لیسچون بود اینکی ها در بازی به پیشکش هم خشوم ادرای کی گردش قیمت هم جول با ما یکم پرک ندارم ویاشون به غذا کماندرش لیست راندوم نموش را آه نکی رفتم هم قد کسوی اگه باز داره برن هشتاد استه هم اکسه تو اینه اینجا رو میره اینه ایلیسی بولونگی هم کو همراه تجو اینه اینجا میاد اونجا ده چند نفره یا لیسای تماما 3 نفره او اینمی 3 نفر هم اکسه اینه اینجا میاد اصلا استه اینه اینجا میاد براس اینه اینجا رو میگیرد فوق مکسیموم اینه اینجا رو میگیری الته سنتر سوید میکنن استه الته رو نگاه کنه تجور هم الته رو نگاه کنه اگر استه تجور میزنه ای پرره آیجه تجور پرکریوس کمیشن قطعی براس بزنم پیش اگر تو همینه باشه بگذاره برابر من براس که تراسو دوای او بله اکنه ممکنه یا تیفون زنم مالش فقط بعدی بازی نه انگرده الته نگاه کنه الته هیچ کسی براس تجو سویدی تیز بود شده بود همه کسی بزانته اپ الته نداره من سوید کرد اینمی تپه گیره اینجا اکنه این لیز نکنه که ولی برابان که میگیره شمونه Apştados. Давай, استه بدروین گریختان بزنه گریختان نمونه تجا بزنه یوره شد گریختان یوره این همینجا تیت بسته استه ها این همینجا تیت بسته انوش نابرات بازه بیو الته نزد بازه اماتورم نیست الته نزد بازه بازه باید تومانا بازه ایچکی نرفت می؟ یا دو استه اینه اینجا بسته یا نفر ما میرم یا نمجا بسته یا نفر شو تاو سی نزد می سه تانکه نزد بازه ایو نابرات بازه ایو رو دوید کنه اینه ای تانکو ایو ایده یوردم کنم مو همه کسی راست خود کنه پرتای نو خیاکه باشه بازه زنه بچو راست خود کنه دا بازه پرخنان در کل بود اوجه گرفتم بازه رو موش کنه مکچینگ نه الته بازه نمیتونی زده کجره سید نکدی؟ خروش بازنه اینه یو سید رنگیو رو بکشه بازه اصلا میمونم زنه 16 سکون است بزن داشتم بچه ها بازه جاکز رات سید من براس پیش بله امارا کشتم براس کزن شو تمام نرم دیگه نه همه سرید نمیشن اگه بزنه چه
نه او سوید نبود دیوکه این براس کارتو سوید بازه زن بازه فرهاد کده سلام سلیف شید نه بازه گفتیمو بازه نشکی نرفت من آیلته پیش رفتم من زدم تو آیلته رفت سیدرش اینجا باید میموندیم اون کسا Zgadnij, is het. Ошибки просто фамиш. دو تا تیش هستم براس کدام یا دیگه تیش یکم کس نداره داشتم به من خدم دیمش فکرم اکا چی داری تیش؟ تیش بیزه دارم بگی بیزه تا همه آی خودیه به سلام علیکم او سلام گفتم امیر سلام اوه بلا که قرمو او سلام علیکم او یه هفته یه بار میدروی مکان ایه بلا چوه کار دولت بگذاشته او مرده ایستم ای کارا پیر شده که نو کار نکنه اوخی رنگی همین نیگرو کار کده ایستم اکا گیکا نمیزنه گیکا گتوف بجخین همه خودی ها؟ همه خودی من باز نمیکنم گیکا دا رفتیم که کنم Ай-яй-яй. یا بزه یاش کد اینه ایجا برو یا بزه یاش کد اینه ایجا برو استه همه کسی اینه ایجا بره یا بزه دیگه اینه ایجا ده ما خودم اینه ایجا دم استم ما اینجا میرم من آزاق گذاشتم کجا استم من اینجا میستم استه ها همه کسی ایجا ده یا بزه یاش کد اینه ایجا برو الیته ایجا رسوید میکن سنتر Ay başka bir isteye yagon kas pravidnamek memnun bezeri.
Junior Switch ne? Lise. Burası kamçıda. Elde yol kapışları. Ya bezeceğim cidden. Kaç boyutu oraya hocam? Jafar Asku. Fkat kune ina mijara bigire hamsha. Ay drone kati fkat kune ina isini bolo kati. Ma bolo didorsam lise didorsam. Raskhod ka ira jake ekma. Nazad ben. Ma peş bram. User joined your channel. Rash kune mijara. User was moved to your channel. David kine. Este. Kajoram raftem seni poyon kati. User left your channel. Besma wa ke ekma seni poyon kati raftem. User was moved out of your channel. Ay kafoshon budro beze. Zaten durmadım. Ben de amcayım. Budro ake ekma diyor. İkedea budro ikedea. Peşana git. Bizde vardı. Valla. Bu ayakı burası zaten. Burası kırdı. Ake ki ami başot ne rana girifti yine öyle. Vay dromat ku. Kafoy ham to ay baraş biz böyle şey yine dar kafoş to da gitu. Bekka zadagi. Oradan murdaki. Burası. Prямо budro eraç gijorat esti prямо mi karotki ki budro demek şey olur. Bazara girek şome buraya. Budro'yu mi ekşen oraya indi diyor. Ya barakiş bana şu söyle. Fulovio buraya bana. Yaklaş kedeye. Выходи, Ирач. Кати Шазал. Йома шанса. А что, нельзя про джета 65 взять? Daha okti verin mi? Oldu mu? Rafting. Kamandir amca uşa. Odam nest odam merasad da hoda. Davud Kalin medro ya. Mamed User was moved to your channel.
User was moved to your channel. User was moved to your channel. Mata basa kai higwan. Hagama ktao. Şu an heşok demedim.
استهام کسی اینجا میره بابا جو که دیگه پس من از این پیشتی منم یک وقتی که من میکنم چک میکنم در پرویت مقصد جون تو просто так میکی یولدون نه التر بزنه تیجو بزشکو بزنه التر نزد خب بگیش چی کرو دیگه نمیره یو کار пропускать کردن فهمید مو نشه چی دیگه بگیش استه داچی تو اینجا برن ما فيش داون انا كل يوم كده مره سويد تعالي يمكن ما فيش Что мы к ним, большой, если раш мы к ним? О, бью раш не пока тяжуш не сюда. جان شما زی 2 نفر رش میگه میبرین 4 نفر دیگه در قفا تو میوید یکشون شموره Не, мы хотя бы всем бар, просидеть там, хотя бы всем бар. رفته براس کابزانه کجو رش براس کام گرفتمش Polkan da Çiliçor, Polkan düz. Тяжой сюда уже. همون زدک مرایت چیز Тяжой абзал. Шкода анже бести фармит. Какие хикмат было бы танка средняя. Течеличо. Гаja ростика, ду таростика. Аки не мурди. Соле бро. Бля, как ростика. Соле бугрейс. Окей, патриот, кафош бизам Шкода ра я. Пока соле турбо механизм. Ине Механизм undagi staba undagi लेजिन नकने हम जो बेचते हैं Ej, просто ну перегрузка такая, мы пати чуть-чуть надо немає, я промал. Нам جواز турбо ми дошли ми грехтем. назад назад. Ай, кime грехтем? Ай, ростикай ба. Este назад база бре. Мора Шкода задай гору, идите. Скорость ми грехтем. Я безеям бра назад база. Эй, бача, Шкода, и да, стоит пространство, и Шкода работает уже на меня. Так, уже мы грехтем? رفتشتم Yol kıdı. O seden şade. Уже мезана без. Уже мезана без. Нами короткий категория, нами короткий. Ana zan şey tabii. Yine maraza. Bes bizan şafaru. Пока ли Беченко? Ne başa? İyi peşa. Rostik mi prozi? Ah. ما گفتم بالا برو Aşkı kaçtı. Asret gomşu var. Benzemek kişi o yol kara yok. Aka yoldan da bravi. Ki o zira mek diyor o zira Rostik ina ince de on bir Zahar bir toş. Ne iş? اختصار کنید طرف ممدون برای oradan falan da bazen bu kadar mesut. Bu durumu ben mezamış. Когда начал как-то бить. Когда начал, о, красава вообще. Ну, гусле задыги. Базра. آقا جوکر Önce şurada bu. Agar.
Svetka de, якая харамуна. А где зад, якая харамуна? Вайне видеода. А китар акни якая харамуна свет намеше. Ага ёлка навя пиштон. О, флобя. Yine iyice de. Ahmetka mı etti ya Ahmetka? Yine iyice. Ne cadası? İyi beze yine iyice bir yok. Zana karam. Ne yoka? Ne yoka kanka? Ali bio baza. Bebes amca. Aka, yine gireyim. Kıtış bana şot ne yaparız şu? Aka ikma. Kafam gitti bana girdim ve yok problemi ne? Zadmış be çorrik. Ne girişler? O ira rason. Yo karame. Kiros ne ki? Aka ekma bez rasvet ne güzel oldu Nawet to nie Açtı. Якая харамун бесте, свадит кine. Ne cera çenka aka karamon nem cera. Ne güvay nem cazı megzara. Ya nafar ne kafoş müdür ya? User disconnected from your channel. Peki pravit katpa. Yakınmış yapraklar ne kadar? Bazı girin beter bu da. Brani boynu bozmek ne kayma? Дуборне ки вай аю дуруи хетир хуш рафте без видени. Кида? Ростчида. Yo kay tay fukum gzast prabu na turist muszę zadać szarmanda wiemy. Budź Скажите, что больше корот? Чи? Короче, ЛТ центре сверmek на Rog ane Buras. Buras ka metone nami center bafti. LT kati Buras ne ije, LT ne perere svermek na Buras ne ije de.
کجو همه کسا خوب کوینیم جرمیویم استه یا دو نفر نه ایجاد بسته افتر نه ارتفاع کجو باز کنیم Operative que está. Ninguém do mal está. Burası kimin center'de yetiyor ne? PT bir şey orada. Deixa. Da упор дроим. Price. Ne. Yetiyor ne? Lezmek ne? Orası yok benim araba benim Sangat bir şey oluyor. Ya yine başka bir seni bazıda. Ne başka bir. Ya kes. Çocuğu almak ise draka veremeyince. Orası. Este oli получат на кино лесно. Кажу Джан Шаузе, ако я уре рашки. Oraska. Пошел бы за. По хп нормально, без тем занешно. Deltera Svetka. Deltera Balkan Svetne. Bize Svetne. İnecere? Ya Deltera ne yapıyorsun? Два haftada çorayda iyice. Ой, Deltera Svetne mi bro? Hani Google'da. Bize ne mi Google'a kese dediyse bize ne şey? Buraya ay başka bize ne ki o? Bezeşko. Bize ne yamura fugas keti. Web 3. Kaç bilirine kim oluyor? Deltera Svetka ne var? Kolma tırmışa. Buraya da Svetçik bızanmış yatıyor. Avaça beze mezanatna. Kenara basar diyelim. Gazini çalış mı? Adam buraya beze. Ama kasada Can Şidan Boras. Yine yaptı. Oradan ne akeki oradan ne oldu? Baza. Ama kısa raş ne abacha David ne injera? Boras. Çok ne olmadı. Ya para bey. David Ana şey oradan ne akey ne? Baza mezan ana. Katoka. Bıza ne? Bazı çiğasta oluyor. Bazı mezan. Aranışka. Plus ne? Mardam kav Anuş. Bazı bu durum tek ne tamam. Giriftimuş. Migran. Yine bazen gireyim. Korkma. Krizi de tamam. Baza ama. Kasış Kapı marza. bize. Bazarama gireyim. Benim joda Anuş kapı bekliyor. Ben bazen ne oldu tamam. User left your channel. Bezem joy. No. Anuş kas oyunda. Beze zaten şey. Vere mezan hep şu an. Tamam David Mekno. David draft. Hep yapsana şu an. Madde oradan da para yaptı. Sen. Turbina alan slivat kadın rangi. Kozrak işte kanka. Набрал их получат на окне. Очки. Beze zaten şey. Ne diyeyim şansa. Buna tirşa zaten mesela. Надо завтра делать. Самозатапление когда если? Ne turist? Şöyle o kaki onu da. Hangi Cemşet?
جواب دهید. من bazı bir soru topladım doğrunu. بچه نوام دیگه الان کلانای مورد حاضرشتن نه شما که قرام اگر قرام یا دو روز دیگر نداره اینکو من میکنم دیگه میشه سرز sponsora Nós outros doram por sexta. Короче, я бурас. Neyce demeysti, ne kusta. Neyce demeysti. Hami yakum duyum tanke propuskat mekini seviyorum şemezeni. Amma kesa. Çi? Akte bro, yakın sizden geliyor. Aqui já foi aquele da boa. Hama kesa center verim astarni. Apşır Duymuyor seviyorum tanke remezeni. Esteo centre bigren. Agar این اینجا دسته چی؟ چجا با میگردیم پیامه ایتا میدیم او اینا اینجا سوید میکنی با پریکاته burası. Oo. Amca bey. Önce besten ay başka bize ne? Önce besten ay başka bize ne? Çajo bu drone itti. Çajo itti buraya. Çajo svet adam yakta da tabroma şeymiş neyiz? Ana şeymiş şurada. Bize ne burası? Türkiye bize ne? Gusla da moneta? Belle. On gaç çok ne? Ama kasasını çap. Bu frene. I para ki budurun yagon kasite nara hami itti ki durun. Şpakoşon da yine iyice istodu geldi. Orada mavi koşmaktan var. Düşülerini koşmaktan kediyatom pilmişim. Timur kalmıştı tabii. Ne rasfotka budzera bak. Çajo rasar kanava. Oo, çajo. Turbo tagilon kakali gaz değil. Gaz sen o kakali. Davay çajo ras. Bezek. Çok ama kaçma. Çajo ras. Yok. İyi hafta tupanca. Peçinde. İna mekeli, o ina. İna. Burası kime zaman? Bize ne ina. Bu froin abi, çabuk orada içinde. Ay push malam, ay push. Froin tek. İna, hamşa bize ne şey. Kayıtma cüş gibi yok. Burası biyo, oradan şipaka bir geyik. Kaderim ha, sekundaya girmiş şipaka. Bize ne? Yok peş bırakısı. O var, çekti sağ ol. Buraska. Alim navay çutka. Moda yine şarası da. Çanza dışali. Kutaya. Burası bu boy tot bega. Panir mekanam. Pata dedim ya aşağı nusa mezana oxe. Tanki dah boyunca. Bakalım. Hem burası mi yoka bu skorpion voydot megan bakıyorum.
نه WhatsApp'da paylaştım ki şahs teperi azora 827. دو تیر زده بودی دو؟ نکن رازگاه کنشی سوزوندم. دو تیر زدگی نشان داده که دو تیر به 1800. گوی بچه ها تست اسکرین تا 11 بسکنیم با ادبوی من 2 روز نیستم با خیلیش دیسته وقت نشه دیسته چی تانکه که چرکنیده اصلا ولی هر روز یخی همه ویلیس ایسیوسو وابشه تانکه که چرکن نمیشه وقت نیست اوزی همی سابودکه و کلید قطی کشوین چون بکنی اختونه قامتون من یه بره 9 شک شدگیم 10 شگیرم بسه ما کیسا 8 شک خریدم پشیمون شدم خوب وای کامنو تام که هشتم اکه وایم اگرم سابودکه قطی بگیرم ما دوره بسیاری بچه ها دوره بفکرم ما برای هم کچت کردم باید باشکش همون پس سخته چنی چی؟ پوزیسیون تام سجو همه کسی اینه اینجا بیایه از کلنی استه اینه اینجا ده جو بگیرین الته سنتر سیت کن یا براست اینه اینجا بیو من اینجا میتونم باشه کن نه من مینش نیستم خواهی فانوس بکن باشو یا تاش فلاگ ازبکستان دارم و یا تا نام دیگرش جمال فوریک سعودی در آذربایجان آذربایجان Olha, peço para uma buraco que eu começo a ver. Olha, mas este é cadê? بخشش همه میتونه پرتو Bolo nabromadиш ka? O yordan kne vayda ki de elte kafo bra sinema uç. İstiyoruz. Emeralti. Kalon maşam. Kadın biraz sert kadın bize ne? İneyi istiyor prikrivat kire. Ne yoruma? Elte da ne bolo elte ay. Drama. I garra da boras, man doşten boras. Ama progre roy mekanizm. Aynen farklı sayılır. چخه یو مرا زده سیانش کنه میزنه شما؟ نه باز دمون دیگه ندیده است. باشه مشکل است. وای جوکر نظر جوکر کی جورفته؟ بچه نظر یک تا زنه بولو برین سینی روست برین سینی روست یک تا زنه اکی نهیم پیشی براس بیاین اکی نهیم پیشی براس بیاین پوینه دوید مکنه اینه جان شاین دوید کنه راش کنه Tabela ben yok. O zaman tamam xaman istiyoruz. Kede. Okay, Joker flow. Okay. Kede. Hayır. Bir kişi. Vardır şaka.
Блядь, марашир. Я чихом. ولا كاين جوكر نكاك هنا هنا بريكاتا ما عمره استركم زانو وا كوميزا جانشين عم كسر جانشين بعد بدرون استي يا تا توك اكيد جوكر به هذا نشا اما كسر جانشين بابرين هنا فافوكس ياكم روستك فافوكس ياكم روستك بزني او كده اللي سوكو نشان وار دورن Есть я казана губа треза. Казана. Хмурд гиртага карам. خیلی بازی رو نبودک کیفش بیشتر کمان نخواه چه اگه باید پارتو کچا های ما همه پارتو کنم پارتو نه پارتو مردش پارتو کرد مولادیست Kazanalım Bromat da tabii. Ters iddialı. من شبکینه یاد کردن یا که کارم بابا خدا چند قشت بازی نکرده آنچی یا هفته یا بار میدارم ده خیلی نگده سهره میدارم اگه ayman mi? Ne option بازی فانو تانکه ده خیلی یا ترمزنی بسه اکی جوکر هیچ خیلی مود دارن که جوی تانکر میگه گیجوده چیه تانکر فقط دروغه اگه چی paramon yok خیلی هم برومادا da kafeye basmayacak. اینجا جو بگیرین هم هسته یا لیسی نیجه به تجوی نیجه ده به الته سنترس به burası güzel burası نیجه برو ریسک balkon بولو da اصلا este سنتری نمیجه ده جومی este سنتر با هم ایمنجی با ama başka bir este ya لیسی اینجا میسته یا burası nin balkona bigire burası etiyorsun ki bile o lisoşun ya kontrol etmemeyi var orada
ягон та безеш оно еши. Hey, wake up. مسئله جمشیدی اینجا باش کنیم. حالا استشو خاطی دیف مستانی دپی موشون بیزی بایده نکی اگر ما یور راش کنیم پروست به ام پکیده ایکو مورو میگن که دیوشون تیزه میوه دورنده چخلا بازینگارو چخلی هم؟ همه سلام علیکم و همه بولو چخلی سویچی دیونه اینه بولو را گرفته میتونه دو بیزیش که خطی اکه یالی هم بولو را بگیریم بولو را بگیریم ها سوی توربین پاکلچه کنه ریس کن بولو بروین او بی کدشی ریس که بولو را گیریم یا نفر برویم میشه دو نفر نبرویم نظر وراس کنه نبینه نظر راست خود که نیستین سهی راست خود که نه هیچ گانه 600 خیپه میگره بسه لیسا چی؟ تو وان شد میشه اکا حکمت میمون درو مار 3000 چی هم راش میکنم اقی بیوین بچه ها بیوین دف کنیم خیلی چی هم برای چی نیم همه یک جا دیست دیگه یه نفر خطیه بینه این پرمیسته مو ریسک یوردم کی آقا جو که قفو اینجا راستی گفتی که یا که لیسا نظر آروش اکی جوکر نظر بیو عاد بریا الته نظر este atente prețioasă deci nu ade اکی حکمت اینه ای روستیک هم لیس هم اکس جان شوین ای پرر دوید کنه هم اکس جان شوین اینه ای لیسو اینه ای پروگا اینه ای روستیک اکی حکمت کرام راکه ای کیام براس کام سنیما چا برا ما وجد فقط اکی جوکر بستیم شی هم اکس برین اکی حکمت میتونه اینه ایت کروت کتی اینه میتونه بزری برا هم اکس جان شوین ما راست خود کردم میپرتم طول که بروین بیستن هولی جان شویم ای پچ کردم جداد کنه یورم بیوید او اینه ای براس کو کیره جداد کنه خیلی ابی روستی کرد فقط کی اینه ایجاده نبستیم بگذاریم اوجه مورا میدونه اوجه سویچ دیم کی سویچی؟ نه پروگرام گفته میزنیم همه سویچ ما سویچ نیست نوش سویچ دی جوان اورا давай فقط کنه همه کسا نبستیم بگذاریم فقط نخدو پارونه نخدو بزنه نبسته یگون کس نبسته همه کسا بگذاریم دکان ارشوکا کشتن دکو بکشین 3+ زخواست اکی جوکر خفو پلوس بازه اسکا راش کنیم پلوس بازه رو بگیریم خفو ما یو خواست نبرو ماده بچه میکشم مرودی سرو کشتو کس بله دو تانکر همه کسه بکشین بازه رو بگیریم همش بازه براو خیلی یا تانکر مونده که بکشین بازه رو بگیریم بازه همین مرده سالیجون اسکلت نه؟ او
کسی آخران درام دیگه هم برو التراب التراب ایجاد نده ای بله کی نابرو تو پیش داخل کرنا داکو برای چی پر پارتی تو لیزر نکنه همو آیدوری بزنه کپای خونه بزنه با فوکس با چه تو اوجه بوید انوش کو بخشه کاری خطا کردی برای چی تو آیجا پارتی تو نابرو دین یا پرخود زاکریت کردن داکور بود تو هم کو اینه اینجا ده استیو وحشه دو سه تانکه بود دو تانکه بود وحشه dolga کشته بله هیچ گرمی آخران بای بچه آخران شیطلم کازیم بای همجایم اکا همجایم اکا نسا مرترق بگوی اوه همین دو تا توجی که چشم میدن نداری؟ کیا؟ مالک شوخی کرده گیو خیلی یا روستیک این اینجا ده به الته اینه اینجا رسیوید کن نه روستیک هم نبه الته اینه اینجا ده به اما کسا فول نه هم تو میدروین بیچ خیلی کلانه ای ککس سکس اوراز کجا؟ همه کسا اینه میتو میره یا الته اینه اینجا ده میسته تمام بله اول بو یکو بیزی بطلی وقتیم دیگه که اشکه بسیار شد نه اکا долго слишком долго кштан о бисёри будан хеле як ду танкер эка долго кштан اینجا بدرویم بیست انتیاجا رو جدت کنیم انتیاجا میره باشه جو شد شد هم این ای سینی پویان که تو میریم سینی پویان که یگان که سینی بالا که نمیره اینجا نفرانم با بلاین بزنم بفهمن جا کنم چی؟ کی میزنن؟ نمیزنن جو کرم فروین استه همه قصه بفروین کجور هم بفروین همه اینجا پرجیم فروین کشتم باش همه قصه پرجیم کنه بولی استه لیزید نکنه بزه کده های استه لیزید نکنه هم آخران باید کجور ناوشی کتی اینه استه Viste dos a bolo.
Puşta da mı duşa? بله لیکته خیلی دوست بیستیم اولی کجا بودروین آی پره نه آی پره بودروین اول کجا یا براس نزد نزد هم بزرم اکی نه هم بزرم اینا همجه تومتونه فارمیت کنیم برو بزنه پتر بزنه اینا آی پره پتر این همیشه بودروی همه الا پایان دا بیان بودروی ایو بالا دا کمی های بالا که بودروی همش ولی اما سپید نکرم بالا رو بزنیم بالا دا کمی های ایو بالا دا کمی های بالا رو بزنیم بالا رو رشک نیم همه کسی براسیک طرف بازا نرفتی красава. Защита не مرا یاردم کنه ولی بزن میخرم کی خوشه نمیتونم بردم کدر جوپا کی استاد گیا برویم بزنیش نو یا دیگه میشه که کدستیم ای برش بیستیم ای برش بزنه دوا که جو نزد علی اکی علی نزد براسکا یاردم کنیم براسکا پایانو بزنه این امیره بزنه آبا 400 چنه بزنه اکی نه این تشکر لیسا بزنه بزنه اکی 400 یک تا دیگه ای پرک زار ای پرا دست چپ اینه بیزه فروما بیزه پریوم کنه اکی جوکر پیش کنه بینه بیزه اکی جوکر پیش کنه بیزه رو بزنه واه بله بعضی زخط میکنه اون دیگه شوت نی دیس شوت نی را اکی اکماد زخوات باز برو اینه اکی نه زخوات باز برو پاتریوت برو امیره بکش مال نمیدونم من بازار رفتم اونجا بازار هم کپم فرهاد اگر ایره بکشه خوب میشه با لیسا عمرو میگم من بازار نفر باز بسته خیلی وقتی ما وایستو دو کاسه بیتون دو کاسه رو که ما باز میرفتیم اونجاش دا یونا که ما دستی روز دا بزنه شوخی بزنه ایره بزنه سر از بازا بیو ایگمام نه بیزی اکی جوکر زده میتون افتش بیو سر از بازا اکی ما برا وایده نگو نکنم پیش قطی بیو از این همینجا میبروی از این همینجا رو نگاه کن بودروی اکی جوکر اکفاش بودروی او وای دا بازا اکی خرام اینا بزن قفای خانه دا بجا شبه یه؟ نه پرام کی همون قفای خانه دا آها همون قفای خانه دا بین نپرام 13 سکون 11 پشتا گرتون عقیب بزنه نزنه شو انا کزنه نزدم جد زال بزن شو دقتی زال بزن اکه قهرمان چو نزدی شده کنوش هزار ای بچه ها شبای این دیسک آمده هم 10 زدیم هم 15
یا بچی ماست کرد کردن ساعت چند میمونیم بزرگا ماست چرا کازیما ماست کازیما گاوزنی نکو
اینجا بوده ладно خیلی دیگه تینج شگر میش فکر اوهانا چی تو اوهانا همون دام گیرسیسن 14 روبله اولیان